خان صاحب کوں ٻڈھا کے۔ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول۔ صدق اللہ العظیم۔ اڄ دی ہک پروقار تقریب محفل، اڄ دا اکٹھ ہک مخصوصی ہے۔ اپݨے موبائل سائلنٹ تے لاؤ چا یا انہاں کوں بند کر۔ اساں سفر کر کے آندے ہیں عبادت سمجھ کے، جے لکھدے ہیں تاں عبادت سمجھ کے، جے پڑھدے ہیں تاں عبادت سمجھ کے، اور اڄ آئے ہیں تاں عبادت سمجھ کے۔ اڄ دے پروگرام دا آغاز کریندے پئے ہیں، جیندا عنوان ہے من کنت مولا فہذا علی مولا۔ پروگرام دے بانی ہیں سئیں سید نعیم کاظمی صاحب۔ میں سید نعیم کاظمی صاحب کوں دعوت ݙیساں کہ کلام پاک دی تلاوت دے بعد نعت رسول مقبول پیش کریسن۔ سئیں سید نعیم کاظمی صاحب۔ ٹھیک ہے۔ میں تلاوت کلام پاک کرتا ہوں۔ دو شعر کو تلاوت میں کر ݙتی ہے۔ تلاوت میں کر ݙتی ہے سر۔ تو ہݨ میں کیا کراں؟ پیش جی، ہاں، نعت سݨا۔ سر۔ جی، بالکل۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ نعت کے دو شعر۔ کبھی کرسیوں کا درود ہے۔ نبی کی شان بیان کر رہا ہوں۔ کبھی کرسیوں کا درود ہے، کبھی آیتوں کا نزول ہے، کبھی کرسیوں کا درود ہے، کبھی آیتوں کا نزول ہے۔ تیری شان کی کوئی حد نہیں، تیری شان کی کوئی حد نہیں، تو ازل سے دن سے رسول ہے۔ کبھی کرسیوں کا درود ہے، کبھی آیتوں کا نزول ہے۔ تیری شان کی کوئی حد نہیں، تو ازل کے دن سے رسول ہے۔ جو تیری گلی کا فقیر ہے، وہی کل جہاں کا امیر ہے۔ جو تیری گلی کا فقیر ہے، وہی کل جہاں کا امیر ہے۔ وہ ہر ایک زر سے ہے قیمتی، وہ ہر ایک نظر سے ہے قیمتی، تیری راستے کی جو دھول ہے، جو تیری گلی کا فقیر ہے، وہی کل جہاں کا امیر ہے۔ وہ ہر ایک زر سے ہے قیمتی، تیرے رستے کی جو دھول ہے۔ کبھی کرسیوں کا درود ہے، کبھی آیتوں کا نزول ہے۔ تحفہ تبرک بھیڄیندے پئے ہن سئیں سید نعیم کاظمی صاحب، ساݙے ملک دے مایہ ناز نعت خوان، ریڈیو تے وی سݨدے ہوسو، ٹی وی تے وی، ہک ٻہوں وݙا ناں۔ میں انہاں کوں دعوت کلام ݙیساں، وقت کوں ملحوظ خاطر رکھدے ہوئے۔ سئیں ملک منظور اعوان صاحب آسن، اپݨا ثواب اچ حصہ ݙیسن، سئیں ملک منظور اعوان صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمام حضرات محبت سے ایک مرتبہ درود پاک آقا علیہ السلام کی بارگاہ پیش کریں، پھر میں چند اشعار آپ حضرت کی خدمت پیش کرتا ہوں۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وسلم علیہ۔ ہوں خاک مگر، ہوں خاک مگر عالم انوار سے نسبت ہے۔ ہوں خاک مگر عالم انوار سے نسبت ہے۔ میں کچھ بھی نہیں لے نسبت ہے۔ ہوں خاک مگر عالم انوار سے نسبت ہے۔ میں جن کا گدا ہوں، مجھے کون خریدے گا؟ میں سستا نہیں آپ کے بازار سے نسبت ہے۔ میں سستا نہیں آپ کے بازار سے نسبت ہے۔ ہوں خاک مگر عالم اور دنیا کی شہنشاہی رکھتا ہوں میں ٹھوکر پر۔ دنیا کی شہنشاہی رکھتا ہوں میں ٹھوکر پر، کیونکہ کونین کے اس مالک و مختار سے ہیں۔ کونین کے اس مالک و مختار سے نسبت ہے، میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے۔ اور میں خاک کا پتلا ہوں، وہ عرش کے راہی ہیں۔ اس پار کا باسی ہوں، اس پار کا باسی ہوں، اس پار سے نسبت ہے۔ میں کچھ بھی نہیں لیکن ہے روزِ ازل سے میری گھٹی میں وفائیں۔ نازاں ہوں کہ عباس علمدار سے نسبت ہے، نازاں ہوں کہ عباس علمدار سے نسبت ہے۔ میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے۔ اور گھر والوں کے نوکر ہیں تو در والوں سے الفت ہے۔ گھر والوں کے نوکر ہیں تو در والوں سے الفت ہے۔ سب آلِ نبی آپ کے، سب آلِ نبی آپ کے، ہر یار سے نسبت ہے۔ سب آلِ نبی آپ کے، ہر یار سے نسبت ہے۔ میں کچھ بھی نہیں لیکن اور سر جھک نہیں سکتے سرِ محشر بھی ہمارے، سر جھک نہیں سکتے سر، سر اس لیے اونچے ہیں کہ سردار سے نسبت ہے، سر اس لیے اونچے ہیں کہ سردار سے نسبت ہے۔ میں کچھ بھی نہیں لیکن، یہ شعر سنیے۔ ہم ماننے والے ہیں حسین بن علی کے، ہم ماننے والے ہیں حسین بن علی کے۔ حرف آئے اگر دین پر، حرف آئے اگر دین پر، تو پھر دار سے نسبت ہے۔ حرف آئے اگر دین پر، تو پھر دار سے نسبت ہے۔ میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے۔ ہوں خاک مگر عالمِ انوار سے نسبت ہے۔ میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے۔ اے سئیں ملک منظور اعوان صاحب، بڑا ثواب حصہ ݙیندے پئے ہوں۔ میں دوستاں کوں ول ہک دفعہ ریکویسٹ کرینداں کہ موبائل چھوڑ ݙیو۔ کوئی کم گھنݨے تاں ریکارڈنگ کرو، نہ کرو۔ میں ولا دوبارہ گزارش کریندا پیاں کہ موبائل یا ایݙے توجہ کرو یا موبائل تے توجہ کرو۔ اساں اپݨا موبائل سائلنٹ تے لا ݙتے۔ میں تھورائت ہاں سارے دوستیں دا، جیڑھے نزدیک توں ہن، جیڑھے دور توں ہن، خصوصاً سئیں ملک ارشد علی وینس صاحب، تکلیف دے باوجود وی ݙو بندے پکڑ کے اتھے گھن آئے۔ شکر گزار ہیں انہاں دے۔ میں گزارش کریساں سئیں سرپرست اعلیٰ بزم قلم قاسم خان سیال صاحب کوں، ساݙے اڄ دے مہمان اعزاز ہن اور احمد پور رنگپور سیال نال بلانگ رکھدن اور اساں تھورائت ہیں انہاں دے۔ ہم تشریف گھن آون، تشریف گھن آون سئیں قاسم سیال صاحب۔ تاڑی دا میں ڄاݨ کے اسد رضا نہیں آکھا کہ محفل تاڑی والی ہے کیا، ناراض نہ تھیوے۔ محفل دی اپݨی اپݨی ہک خصوصیت ہوندی ہے، ہک معیار ہوندا ہے۔ صحیح۔ میں گزارش کریساں ساݙے علاقے دے مایہ ناز شاعر، استاد شاعر، بلکہ ساݙے علاقے دے شاعر، رموز خلاصے دے ماسٹر، بہت قابل سئیں ساجد بخاری صاحب تشریف گھن آسن اور اپݨی سیٹ گھنسن۔ ساݙے مہمان خصوصی ہن سئیں ساجد بخاری صاحب۔ پیغام سئیں، مہربانی سئیں۔ چلو، جے نعرہ مارے۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جے پہلے نعرہ مرائے اوندی نذر کریندا پیاں، نہ میں فرشتہ، نہ میں ولی ہاں، نہ میں فرشتہ، نہ میں ولی ہاں، خدا دا بندہ میں اجنبی ہاں۔ نہ میں فرشتہ، نہ میں فرشتہ، نہ میں ولی ہاں، خدا دا بندہ میں اجنبی ہاں۔ علی دا رتبہ میں کیا ݙساواں، نہ میں خدا ہاں، نہ میں نبی ہاں۔ مہربانی، مہربانی۔ حاضر سئیں، حاضر۔ مہربانی سئیں، مہربانی۔ مظہر قادری صاحب۔ سئیں، میں ولا پڑھدا پیاں۔ سئیں سلیم عاقل صاحب، نہ میں فرشتہ، نہ میں ولی ہاں، خدا دا بندہ میں اجنبی ہاں۔ علی دا رتبہ میں کیا ݙساواں، نہ میں خدا ہاں، نہ میں نبی ہاں۔ نہ میں خدا ہاں، نہ میں نبی ہاں، علی دا رتبہ اصول ڄاݨے۔ علی دا رتبہ، علی دا رتبہ اصول ڄاݨے، علی کوں مخلص بتول ڄاݨے۔ علی دا رتبہ اصول ڄاݨے، علی کوں مخلص بتول ڄاݨے۔ علی ولی ہے، علی ولی کوں خدا تے اوندا رسول ڄاݨے۔ نعرۂ حیدری۔ سئیں، میں منقبت کیتے دعوت ݙیساں، مختصر کلام پیش کریسن سئیں قاسم علی یوسف صاحب۔ سئیں قاسم علی یوسف صاحب، کیونکہ اساں پروگرام میں 8 بجے تک کلوز کرݨے، یا مہربانی کریسو، میں شاعریں دے وی ہتھ ٻدھداں، نال انہیں دوستاں دا وی ہتھ ٻدھداں، سارے پڑھن، لیکن سارے کوں ٹائم ملݨا چاہیے۔ جشن عید غدیر کا سماں ہے۔ اور میری طرف سے آپ سب کو بہت بہت مبارک ہو۔ اور جو جو بھی یہاں پر آئے ہیں، شاعر اہل بیت جتنے بھی آئے ہیں، مولا ان کی توفیقات میں اضافہ فرمائے۔ اور جنہوں نے یہ اہتمام کیا ہے، مولا ان کی بھی توفیقات میں اضافہ فرمائے۔ ایک بار صلوات پڑھیے گا۔ منبر نبی نے ایسا سجایا غدیر میں، منبر نبی نے ایسا سجایا غدیر میں، پیغام حق سبھی کو سنایا غدیر میں۔ منبر، پیغام حق سبھی کو سنایا غدیر میں، منبر نبی نے ایسا سجایا غدیر میں۔ بہت ہی پیارا شعر آپ کے اندر کر رہا ہوں۔ مولائے کائنات وصی رسول ہے، مولائے کائنات وصی رسول ہیں، مولا کو جانشین بنایا غدیر میں، منبر نبی نے ایسا بنایا غدیر میں۔ ایک بار صلوات پڑھیے۔ ولایت علی کی ہے، مولا علی ہے۔ منبر نبی نے ایسا سجایا غدیر میں۔ شیر خدا کا ہاتھ محمد کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ محمد کے ہاتھ میں۔ کیا منظر خدا نے ایسا دکھایا غدیر میں، منبر نبی نے ایسا سجایا غدیر میں۔ ایک بار صلوات پڑھیے گا۔ بہت ہی پیارا شعر آپ سب کی نذر کروں۔ معراج میں نبی سے ملایا گیا جو ہاتھ، معراج میں نبی سے ملایا گیا جو ہاتھ، وحدت نے پھر وہ ہاتھ تھمایا غدیر میں، ایسا بنایا غدیر میں۔ جو مولا علی سے جلتے ہیں، ان کے لیے شعر ہے۔ بغض علی تھا سینوں میں جن کے، وہ جل گئے، بغض علی تھا سینوں میں جن کے، وہ جل گئے، گویا منافقوں کو جلایا غدیر میں، منبر نبی نے ایسا بنایا غدیر میں۔ اور بہت ہی پیارا شعر، آخری شعر۔ جتنے محب تھے سن کر نوازش وہ خوش ہوئے، جتنے محب تھے سن کر نوازش وہ خوش ہوئے، نعرہ جوں ہی علی لگایا غدیر میں منبر۔ بآواز بلند تر صلوات۔ بہت اچھے۔ واہ، واقعی یوسف ہے کوئی آواز دا ہے۔ اور مزے دی ڳالھ ہے کہ انہیں دے لکھاری وی ساݙے سامݨے موجود ہن۔ سئیں مبارکاں پیش کریندے ہیں۔ ساݙی محفل وچ ٻیٹھے ہوئے سارے دوست، ہک پیغام ݙیوݨا چاہنا کہ کفر دے بعد سب توں وݙا گناہ ہے دل آزاری۔ اساں کہیں دی دل آزاری نہیں کرݨی۔ اگر اختلاف مک ونڄن تاں تحقیق دے دروازے بند تھی ویندن۔ اختلاف زندگی دا حسن ہے۔ اساں سارے ٻیٹھے ہیں تاں اے مختلف ٻیٹھے ہیں۔ اساں سارے ٻیٹھے ہیں تے ہک ٻئے کولوں مختلف ہیں، اے اختلاف ہے۔ سارے کٹھے کجھ نہیں تھی سڳدے۔ اختلاف زندگی دا حسن ہے۔ اگر اختلاف بند تھی ڳیا، تحقیق دے دروازے بند تھی ویسن۔ اختلاف ہووے ٻیا جھڳڑا نہ ہووے۔ ہک سوہݨی جئی صلوات سݨاؤ۔ مرشد قاسم صاحب، توجہ میں تھوڑی جئی، زیدی صاحب، تہاݙا کلام اساں بڑے غور نال سݨیا۔ اجمل خان گاݙی صاحب، امتیاز ظفر، سئیں ماہر ریاض صاحب، اپݨا بلال، حاجی بلال صاحب سارے کٹھے تشریف گھن آئن صرف پروگرام سݨݨ دی خاطر۔ نال اے ساݙا ہک بہت بڑا ناں ہے سرائیکستان دا، عبدالرحمن اختر صاحب، انہیں دے استاد ساݙے نال تشریف رکھدن، سئیں ستار عامر صاحب، جاوید باقی صاحب، ڈاکٹر منظور صاحب اور میݙا سوہݨا جگر، سوہݨا بھرا سئیں سلیم عاقل صاحب، ہر محفل دی زینت۔ سئیں حاجی فیض صاحب سارے کٹھے ہوندن پئے، اجمل گاݙی صاحب پہلی دفعہ ہیں اور اعجاز ٹینڈا صاحب نال مظہر قادری صاحب دا وی کلام تہاکوں سݨویسوں۔ سریلے جوان ہیں۔ سئیں ساݙے ایم اے سرائیکی جناب صادق حسین صادق صاحب، او وی ساݙے نال ہیں پئے۔ ساݙے دوست جیڑھے ہیں، میں سارے تعارف کرویساں۔ تاریخ پڑھ کے توں سچ ݙسا ہاں، گواہی پئے ݙیندن اصول کہیں دی۔ تاریخ پڑھ کے توں سچ ݙسا ہاں، گواہی پئے ݙیندن اصول کہیں دی۔ رجب دی 13 کوں کعبے اندر دعا جو تھئی ہے قبول کہیں دی۔ رجب دی 13 کوں کعبے اندر دعا جو تھئی ہے قبول کہیں دی۔ او ہجری 10 تے 18 ذی الحج، ݙکھائی ہے عظمت رسول کہیں دی۔ ݙکھائی ہے عظمت رسول کہیں دی، ݙکھائی ہے عظمت رسول کہیں دی۔ ساری محنت کر آیاں آخری لائن کیتے، اسد رضا سحر صاحب۔ ݙکھائی ہے عظمت رسول کہیں دی، بتول مریم ہے ماں نبی دی، بݨی ہے زوجہ بتول کہیں دی۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی، مہربانی سئیں، مہربانی سئیں۔ بتول مریم ہے ماں نبی دی، بتول مریم ہے ماں نبی دی، بݨی ہے زوجہ بتول کہیں دی۔ میں دعوت کلام ݙیساں، میݙے علاقے دے بڑے سریلے منقبت پیش کریسن سئیں مظہر قادری صاحب۔ اور اے ڈسیبل وی ہن، ان دے باوجود وی سارے کٹھے گھن آئن، تشریف گھن آئن۔ یعنی ہک کرب دی صورت وچ اساں انہاں دے تھورائت ہیں، سئیں مظہر قادری صاحب۔ ٹائم the خیال کریسو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ حضرات محترم، نذرانہ عقیدت سید الانبیاء و خادم امت نبی دی ذات تے مل کے ہک دفعہ درود پاک پڑھسو۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد۔ دراصل اے محنت شعراء کرام دی ہوندی ہے۔ آپ حضرات نے اردو کلام سماعت فرمائے۔ میں سرائیکی مولا علی علیہ السلام دی شان تے اندر ݙو شعر پڑھساں۔ اور جنہاں لکھے کلام تشریف فرما ہن جناب میرے محترم برادر اعجاز خان چانڈیا بلوچ۔ تے فرمائش ہے ݙو شعر، محبت نال پڑھسو تے محبت نال ہک دفعہ درود پاک پڑھسو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، مولا علی، شیر خدا، مولا علی، شیر خدا، علی دے جیہاں نی جڳ تے کوئی، مولا علی، شیر خدا، علی دے جیہاں نی جڳ تے کوئی، ولیاں دے سئیں سردار علی، ولیاں دے سئیں سردار علی، ولادت جنہاں دی ہے کعبے تھئی، مولا علی۔ توجہ۔ مومناں دا پیر تے حق دا ولی، اے شان علی دی ہے آقا ݙسی۔ شان علی دی ہے آقا ݙسی، من کنت مولا فہذا علی، من کنت مولا فہذا علی، علی دے جیہاں نی جڳ تے کوئی، مولا علی۔ اور بڑے قابل توجہ کہ حب دا محبت علی دی ہے جیندے اندر، زندگی تاں ویندی ہے اوندی سنور۔ زندگی تاں ویندی ہے اوندی سنور، کئی عاشق علی دے بݨے ہن ولی، کئی عاشق علی دے بݨے ہن ولی، علی دے جیہاں نی جڳ تے کوئی، مولا علی۔ مقطع عرض کریساں، توجہ۔ کہ شیعہ تاں نہ ہاں میں سنی مگر، پنج تن دا اعجاز ہاں میں نوکر۔ شیعہ تاں نہ ہاں میں سنی مگر، پنج تن دا اعجاز ہاں میں نوکر۔ سمجھدا ہاں قسمت ہے میݙی بھلی، سمجھدا ہاں قسمت ہے میݙی بھلی، علی دے جیہاں نی جڳ تے کوئی، مولا علی، شیر خدا، علی دے جیہاں نی جڳ تے کوئی، ولیاں دے سئیں سردار علی، ولادت جنہاں دی ہے کعبے تھئی، مولا علی۔ زندگیاں ہوون سئیں مظہر قادری صاحب۔ ہک ناں بھل ڳیا، ساݙے دوست شکارپور توں تشریف گھن آئن سپیشل ایں پروگرام دی خاطر، سئیں محمد غازی صاحب ساݙے سامݨے تشریف رکھدن، سئیں دے نال ڳانڈھا انہاں دا۔ جی آیاں کوں، ست بسم اللہ، خوشی تھئی ہے ساݙے پروگرام وچ شریک تھئن تے کل دے آئے ہوئے ملتان سپیشل ایں پروگرام کیتے۔ انہاں کوں شوق ہے کہ میں سرائیکی ٻولاں، سرائیکی سکھاں، تے انہیں آکھیا جی میں کہیا آؤ ساݙے پروگرام وچ شریک تھیوو، ساݙے پروگرام وچ آ ڳئے۔ کجھ دوست ساݙے وی رستے وچ ہن، ڈی جی خان توں ٹرے ہوئے ہن، تاں آندے پئے ہن مشاعرے آلے پاسے۔ اڄ دا پہلا شعر جیکوں سعادت حاصل تھیسی، سئیں زید مالوف صاحب تشریف گھن آسن، سئیں زید مالوف صاحب۔ حضور دی شان اچ پہلے ݙوہڑا کریو۔ جݙاں خالق کن تخلیق کیتا، جݙاں خالق کن تخلیق کیتا، کن آکھ تے ول محبوب بݨائے۔ جݙاں خالق کن تخلیق کیتا، کن آکھ تے ول محبوب بݨائے، کر کٹھے کل کائنات دے رنگ، رنگ رنگ کے سئیں دا جوڑ ٹھہائے۔ ٻیا پاک کلام اچ قسماں چا، ٻیا پاک کلام اچ قسماں چا، محبوب اپݨے دا شان ودھائے۔ ساکوں امت بݨا تے عربی دی، ایں جڳ تے ساݙا ماݨ ودھائے۔ اور حضرت علی دے حوالے نال ہک مولا علی علیہ السلام دے کہ نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ علی شیر خدا وی ہے، علی شیر خدا وی ہے، محمد دی دعا وی ہے۔ علی شیر خدا وی ہے، محمد دی دعا وی ہے۔ علی مولا زمانے دا، یعنی مشکل کشا وی ہے۔ ید اللہ وی تے عین اللہ تے وجہ اللہ وی حیدر ہے۔ علی منبع شریعت دا، علی حق دی صدا وی ہے۔ غدیر اچ خود محمد نے علی دا ہتھ ݙکھایا ہا۔ غدیر اچ خود محمد نے علی دا ہتھ ݙکھایا ہا۔ علی میݙا خلیفہ ہے، تہاݙا رہنما وی ہے۔ علی شریعت بچیندا رہے، بچیندا رہے۔ علی عابد تے زاہد وی، غلام مصطفیٰ وی ہے۔ میݙا ایمان ہے زاہد، علی راضی جے میں تے ہے۔ میݙا ایمان ہے زاہد، علی راضی جے میں تے ہے، ولا راضی محمد ہے، ولا راضی خدا وی ہے۔ بڑی سوہݨی لائن پڑھی ہے، غلام مصطفیٰ۔ لفظ مولا گرامر اچ مشترک ہے، اے لفظ مشترک ہے۔ پڑھا لکھا شہر، ایکوں لکھنؤ دا ثانی آہدن، میں تاں ایندا ثانی کوئی کوئی نہیں۔ مرشد، لفظ ہے مشترک، گرامر اچ ایکوں مشترک آہدن۔ لفظ ہک ہووے، معنی ڈھیر ہوون، ایکوں مشترک آہدن۔ ایندے 18 معنی ہن، جیندے اچ ہک معنی غلام وی ہے۔ ٻہوں سوہݨی ڳالھ کر ڳئے، غلام مصطفیٰ۔ خیر، ڳالھ کوں اڳتے ٹرینی ہوئے۔ پناکی دی شب ہئی، دعا پندا رہ ڳئے۔ پناکی دی شب ہئی، دعا پندا رہ ڳئے۔ زمانے توں بالکل جدا پندا رہ ڳئے۔ پناکی دی شب ہئی، دعا پندا رہ ڳئے۔ زمانے توں بالکل جدا پندا رہ ڳئے۔ او مخلص ملنگ ہا تاں سجھ ابھرے توݨی، علی توں علی دی ولا پندا رہ ڳئے۔ مہربانی سر، مہربانی، مہربانی سر، مہربانی سر، مہربانی، اللہ تعالیٰ سر۔ خیر، میں ولا سݨیساں کیونکہ پڑھݨ، سئیں، بسم اللہ سئیں۔ ماں صاحب حاضر، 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 حاضر۔ پناکی دی شب ہئی، دعا پندا رہ ڳئے۔ زمانے توں بالکل جدا پندا رہ ڳئے۔ او مخلص ملنگ ہا تاں سجھ ابھرے توݨی، علی توں علی دی ولا پندا رہ ڳئے۔ میں ڈاکٹر منظور کوں گزارش کریساں کہ او سٹیج تے تشریف گھن آون۔ ڈاکٹر منظور صاحب، بحکم بانی صاحب۔ اڄ دے ݙوجھے شاعر، میزبان شاعر سئیں نظر فرید بودلہ صاحب۔ آ ونڄو، سامݨے آ ڳئے، آ ونڄو۔ ملتان نال تساں آؤ، ہک اپݨی حاضری ݙیو، آؤ۔ تساں آ ونڄو، آ ونڄو، ہک حاضری ݙیو چا، چلے ونڄو، آؤ۔ آؤ، آؤ، بسم اللہ۔ ہاں، ہاں، میں نہ تساں، آؤ، جلدی، ٹائم نہ ڳال، آ جی، آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں دی محبت اور تمام دوستاں دی ملتان وچ آمد دا بے حد شکریہ۔ اساں ہمیشہ ملتان دے وچ جیڑھا وی مشاعرہ تھئے، اوندے وچ میزبانی دا کردار ادا کیتے۔ اساں میزبان ہیں، اساں مہماناں کوں سݨݨے، تمام مہماناں کوں سݨݨ واسطے اساں اتھے آئے ہیں، انہاں دی خدمت واسطے آئے ہیں۔ تاں میں جیڑھا اپݨا ٹائم ہے، او اپݨے مہمان شعراء کوں ݙیساں۔ بہت شکریہ، اللہ پاک ایں جوڳ میل کوں وسدا رکھے اور ایہو جیہاں محفلاں سدا آباد رہن۔ نعیم کاظمی صاحب ہک او شخصیت ہن جنہاں ادب دا اینجھا اتھے پودا لایا ہوئے کہ جیندی خوشبو ہر مہینے، 2 مہینیاں بعد کوئی نہ کوئی ملدی رہ ویندی ہے، کہیں نہ کہیں موضوع تے مشاعرے دی شکل وچ۔ اللہ پاک نعیم کاظمی صاحب کوں سلامت رکھے اور تمام دوستاں کوں سلامت رکھے۔ بہت شکریہ۔ صحیح۔ چلو، جیڑھا کجھ آندا ہا سݨا ڳئے، تیݙی مہربانی۔ شکریہ تیݙا۔ سئیں، میں ذرا وہاڑی توں آئے مہمان دوست، بڑے عرصے توں بعد ملاقات تھئی ہے۔ بہت سوہݨا انسان، محبت کرݨ والا انسان، سئیں امتیاز ظفر صاحب۔ سئیں امتیاز ظفر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب توں پہلے سئیں نعیم کاظمی صاحب اور سئیں حاجی امتیاز مصلح سئیں دا شکریہ، محبتاں دا شکریہ۔ مختصر ٹائم سئیں، حاضری لواوݨی ہے، دوستاں کوں سݨنا ہے۔ خوشی دی اڄ اخیر ہے، خوشی دی اڄ اخیر ہے، پیا جھمدا سریر ہے، میں تاں بݨ ٹھݨ کے آیاں جو اڄ عید غدیر ہے۔ ایویں قرآن وچ وی ہے، ایویں قرآن وچ وی ہے، حدیثاں توں وی ثابت ہے۔ مہربانی۔ ایویں قرآن وچ وی ہے، حدیثاں توں وی ثابت ہے۔ تھیا اعلان ہے خم تے علی دی سرفرازی دا۔ تھیا اعلان ہے خم تے علی دی سرفرازی دا۔ علی دا جیڑھا ہتھ پھد کے محمد نے ݙکھایا ہا۔ علی دا جیڑھا ہتھ پھد کے محمد نے ݙکھایا ہا، اسے ہتھ دی شبیہ بݨ کے کھڑا ہے پنجہ غازی دا۔ اسے ہتھ دی بقا بݨ کے کھڑا ہے پنجہ غازی دا۔ پڑھیا ڳئے قرآن غدیر اچ، پڑھیا ڳئے قرآن غدیر اچ، ݙسیا ڳئے ایمان غدیر اچ۔ اور رب سوہݨے دے حکم مطابق کیتا ڳئے اعلان غدیر اچ۔ اور ہے کروائی پاک محمد پنج تن دی پہچاݨ غدیر اچ۔ اور مٹی دے وچ مل ڳئے سارے، مٹی دے وچ مل ڳئے سارے دشمن دے ارمان غدیر اچ۔ مہربانی، مہربانی۔ او کیتی ساریاں پیش مبارک، کیتی ساریاں پیش مبارک، ہن جتلے انسان غدیر اچ۔ اور ہک مولا دا ہتھ ݙکھلایا، ہک مولا دا ہتھ ݙکھلایا، ہک مولا میدان غدیر اچ۔ اور یار ظفر میں خوش ہاں ایویں، یار ظفر میں خوش ہاں ایویں، ہا جیویں سلمان غدیر اچ۔ صابر لنگاہ صاحب آ ڳئے ہو؟ میں ݙیہدا ٻیٹھاں جیلے آوے کلوکڑا نہ آکھ۔ توجہ ہے پئی میݙی، بہرحال تیݙی ناں کریندا پیاں جو علی ہے مولا امیر اعظم، زید ملوف وی ڈھائیں، ڈھائیں، ڈھائیں۔ نہ، نہ، ہلݨ نہ ݙیساں، میں سٹیج تے کھڑا، میری ہر پاسے دید ہے، میں موبائل استعمال کراں، ڳالھ کراں تاں میکوں آکھو۔ علی ہے مولا امیر اعظم، علی ہے مولا امیر اعظم، نبی دا بے شک مشیر اعظم۔ علی ہے مولا امیر اعظم، نبی دا بے شک مشیر اعظم، علی ولی ہے ہارون وانگوں۔ اڳلی ڳالھ تساں آپ کر چھوڑو، بہتر ہے۔ علی ہے مولا امیر اعظم، نبی دا بے شک مشیر اعظم، علی ولی ہے ہارون وانگوں، نبی دا مخلص وزیر اعظم۔ نبی دا مخلص وزیر اعظم۔ سئیں مہربانی اجمل خان گاݙی صاحب، اللہ تعالیٰ سلامت رکھے۔ سئیں محلہ شہر میرے اپݨے علاقے نال ڳانڈھا، سئیں ابراہیم نجفی صاحب تشریف گھن آسن، سئیں ابراہیم نجفی صاحب۔ میں ایویں سب کاشف زیدی صاحب تشریف لائے، اس کی مہربانی، ان کا بھی نام لے لیں۔ بس ٹھیک ہے، کاشف زیدی صاحب، اب میں ہݨ کر ݙیساں، کر ݙیساں، کر ݙیساں۔ ہݨ نہیں بند کرنا۔ سب توں پہلے السلام علیکم۔ جشن عید غدیر دی ڈھیر ڈھیر مبارک۔ حق الاوݨ تے جھیڑا تھیندے، حق الاوݨ تے جھیڑا تھیندے، تھیوے ݙیکھاں جو جیڑھا تھیندے۔ حق الاوݨ تے جھیڑا تھیندے، تھیوے ݙیکھاں جو کیڑھا تھیندے۔ غدیر نجفی مذاق کائنی، نسب دا سارا نکھیڑا تھیندے۔ مہربانی۔ کیویں نکھیڑا تھیندے؟ جو وصل دا پردہ لہیج پوسی، وصل دا پردہ لہیج پوسی، نتیجہ پل اچ سݨیج پوسی۔ توں مار نعرہ علی دا نجفی، حلالی حرامی پرکھیج پوسی۔ اور مسجد مندر علی دے نعرے، مسجد مندر علی دے نعرے، کعبے اندر علی دے نعرے، تھئے معتبر نجفی ݙوہیں جہانیں، لائے قلندر علی دے نعرے۔ اور او چوک یاد ای، او چوک یاد ای، او مجمع یاد ای، او نگاہ نگینہ غدیر یاد ای۔ او چوک یاد ای، او مجمع یاد ای، او نگاہ نگینہ غدیر یاد ای۔ او حق ݙساوݨ، او ہتھ اٹھاوݨ یا کوئی قرینہ غدیر یاد ای۔ ابابیل یاد ای یا پتھر پراݨا، او فری کمینہ غدیر یاد ای۔ منافق دا مکرݨ تے مکرݨ ٹکاݨا، براستہ مدینہ غدیر یاد ای۔ یاد کائنی تاں یاد کر ہاں، او نجفی طہارت دا رستہ ݙے ڳئے۔ یاد کائنی تاں یاد کر ہاں، او نجفی طہارت دا رستہ ݙے ڳئے۔ من کنت مولا دی پڑھ کے تسبیح، غدیر عبادت دا رستہ ݙے ڳئے۔ ماشاءاللہ۔ جناب سارے مہمان شاعر ابراہیم نجفی صاحب، بہت خوبصورت حاضری۔ تمام دوستاں دا بہت شکریہ جیڑھے دور دور توں تشریف گھن آئے، اور انہاں دا ڈھیر شکریہ جیڑھے ملتان توں تشریف گھن آئے، کیونکہ ملتان دے دوست میرے کوں تھوڑے تھوڑے لڳدے پئے، ایں واسطے میں زیادہ شکریہ انہاں دا ادا کریساں جیڑھے تشریف گھن آئے۔ اڳلی حاضری، او وی ساݙے مہمان شاعر ہن۔ ہک شعر ایویں یاد آندا پئے مرشد پرسوز بخاری صاحب دا شعر ہے شاید کہ آ سامݨے ٻہہ تے نکھیڑا تھیوے، جو کیڑھا لسی تے کیڑھا گھیو ہے۔ آ سامݨے ٻہہ تے نکھیڑا تھیوے، جو کیڑھا لسی تے کیڑھا گھیو ہے۔ میں آکھاں میݙا حسین ہے بابا، توں آکھ میݙا یزید پیو ہے۔ اگر جشن تے آئے ٻیٹھے وے تاں ول جشن والی طرح ٻہو، اگر خوشی ہے تاں ول خوشی دا اظہار ہووݨا چاہیے۔ اگر جیکوں نعرہ مراوݨ دا ݙا آندے، او نعرہ ہک مرا تے ݙیندے۔ ذہن توں جیڑھا باوضو کوئی نہیں ہوندا، او بندہ کݙاہیں سرخرو کوئی نہیں ہوندا۔ علی دا منکر تے فارم دی مرغی، دنیا تے ݙوہاں دا پیو کوئی نہیں ہوندا۔ مہربانی۔ ذہن توں جیڑھا باوضو کوئی نہیں ہوندا، او بندہ کݙاہیں سرخرو کوئی نہیں ہوندا۔ علی دا منکر تے فارم دی مرغی، دنیا تے ݙوہاں دا پیو کوئی نہیں ہوندا۔ ایویں پرجوش طریقے نال استقبال کرݨے نعرہ مار تے جناب اجمل گاݙی صاحب تشریف گھن آسن، ساݙے مہمان شاعر ہن، خوبصورت شاعر جناب اجمل گاݙی سئیں تشریف گھن آسن، اپݨا کلام عطا کریسن۔ پرزور طریقے نال ہک نعرہ سݨویسوں، اگر جشن اچ آئے ٻیٹھے ہو، نعرہ حیدری۔ مختصر۔ مختصر ٹائم اڄ مختصر حاضری۔ تیکوں تاں اڄ تک سمجھ نی آندی، مقام خم تے کھڑایا کیوں ہس۔ تیکوں تاں اڄ تک سمجھ نی آندی، مقام خم تے کھڑایا کیوں ہس۔ یکے صحابہ کوں کول سݙ کے علی دا ہتھ نپ ݙکھایا کیوں ہس۔ قرآن کافی ہا جیکوں جیکوں، انہائیں کوں پڑھ پڑھ سݨایا کیوں ہس۔ کوئی اٹھ تے کھڑ کے ݙسا ݙیوے ہا، اے ترائے دا ممبر بݨایا کیوں ہس۔ علی دا رتبہ ودا گھٹاوے، کوئی جڳ تے جتنی گھٹا نی سڳدا۔ علی دا رتبہ ودا گھٹاوے، کوئی جڳ تے جتنی گھٹا نی سڳدا۔ ٻاجھوں حب علی دے کوئی وی ہووے، مومن سݙا نی سڳدا۔ من گھدا جو نبی وی تھیا کہیں دے مونڈھے سوار ہوسی۔ من گھدا جو نبی وی تھیا کہیں دے مونڈھے سوار ہوسی، ٻاجھوں مولا علی دے سرور کہیں کوں مونڈھے تے چا نی سڳدا۔ علی دی آمد دی ݙیکھ عظمت نبی کوں کیتس سلام پہلا۔ علی دی آمد دی ݙیکھ عظمت نبی کوں کیتس سلام پہلا۔ علی ولی ولا دا مرکز، علی کوں ملے مقام پہلا۔ علی دی آمد دی ݙیکھ عظمت نبی کوں کیتس سلام پہلا۔ علی ولی ولا دا مرکز، علی کوں ملے مقام پہلا۔ اے ہے محبت دی حد اخیری، نبی علی دا کلام پہلا۔ ہے پہلی دعوت علی وصی ہے، اے ہے نبی دا پیام پہلا۔ ہے پہلی دعوت علی وصی ہے، اے ہے نبی دا پیام پہلا۔ علی ہے اللہ دے ناں دی برکت، علی ہے حق دا امام پہلا۔ علی ہے اللہ دے ناں دی برکت، علی ہے حق دا امام پہلا۔ او توں اوندی عظمت تے شک کریندیں، ہے جیندا کعبے قیام پہلا۔ علی ہے اللہ دے ناں دی برکت، علی ہے حق دا امام پہلا، اور خدا دا کوئی ناں شریک کائنی، علی ولی دا ہے نام پہلا۔ خدا دا کوئی ناں شریک کائنی، علی ولی دا ہے نام پہلا۔ توں اوندی عظمت تے شک کریندیں، ہے جیندا کعبے قیام پہلا۔ اور علی کوں جیڑھا ولی منیندے، اوہو تاں پیسی او جام پہلا۔ علی کوں جیڑھا ولی منیندے، اوہو تاں پیسی او جام پہلا۔ اور علی دے گھر کوں کرائسی سجدہ، ہے ملاں دے ڳل مدام پہلا۔ علی دے گھر کوں کرائسی سجدہ، ہے ملاں دے ڳل مدام پہلا۔ آوے مہدی ولا ݙکھائے، جڳ تے ہوسی نظام پہلا۔ آوے مہدی ولا ݙکھائے، جڳ تے ہوسی نظام پہلا۔ ایں ساری دنیا تے آپ ناظم، نظام ہوسی تمام پہلا۔ ایں ساری دنیا تے آپ ناظم، نظام ہوسی تمام پہلا۔ میں ہاں اجمل علی دا چاکر، علی نبی دا غلام پہلا۔ ولا ہک دفعہ انہاں ناں سݨ گھنو، اجمل خان ڈاڈی، کوٹ ادو نال ڳانڈھا، اپݨا وی ہک سوہݨا جیہاں سالانہ مشاعرہ کرویندے۔ ماشاءاللہ ادب نال کافی عرصے توں ڳانڈھا ہے، صاحب کتاب وی ہن، ٻئی کتاب انہاں دی چھپدی پئی ہے۔ بہرحال سوہݨا کلام سݨیندے پئے ہن۔ سر ہک دوست، سینئر دوست، ݙاڈھی اٻاہل کیتی ٻیٹھے ونڄݨ کیتے۔ میں رنگ پروفائل تے بہݨا موٹر سائیکل تے ہے، جو ہک منٹ دی میں حاضری ݙیواں چا، جو علی دی آمد، علی دے گھر وچ، علی دی آمد علی دے گھر اچ، علی ہے مالک علی دے گھر دا۔ علی ہے مالک علی دے گھر دا۔ علی علی دا قریب رشتہ، علی علی دا عجیب رشتہ، علی علی توں جدا نی ݙسدا، علی ولی دے فضائل اتنے، علی ولی دے کمال اتنے۔ نصیری بھل ڳئے تاں ٹھیک کائنی، خدا دا کوئی وی شریک کائنی۔ نصیری بھل ڳئے تاں ٹھیک کائنی، خدا دا کوئی وی شریک کائنی، مگر فرشتیں دے نال مومن خدا دے ہک جا شریک ݙسدن۔ چپ، میں قرآن چوں ڳالھ کر ݙیساں، کیوں چپ کیوں کر ڳئے ہو؟ نصیری بھل ڳئے تاں ٹھیک کائنی، خدا دا کوئی وی شریک کائنی، خدا دا کوئی وی شریک کائنی، مگر فرشتیں دے نال مومن خدا دے ہک جا شریک ݙسدن۔ خدا فرشتے تے صرف مومن نبی کوں من کے موجود پڑھدن تے رل کے مخلص درود پڑھدن۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی، شکریہ سائیں، مہربانی۔ سائیں اسد رضا سحر صاحب تشریف گھن آسن، اپݨا ثواب حصہ لیسن اور وقت کوں ݙیندے ہوئے اپݨا کلام سݨیسن۔ السلام علیکم حاضرین محفل۔ قبلہ کاظمی صاحب کی بے حد محبتیں کہ آپ کی زیارتیں ہو جاتی ہیں ان کی وساطت سے۔ دو تین فردیات پیش کرتا ہوں، اس کے بعد کچھ اشعار غدیر کے حوالے سے، پھر اجازت۔ کتنی بڑی عطا ہے یہ مولا حسین کی، کتنی بڑی عطا ہے یہ مولا حسین کی، اکبر کے ساتھ حر بھی علیہ السلام ہے۔ بہت شکریہ۔ دو اشعار اور دیکھیں کہ جب سے لگایا چھت پہ علمدار کا علم، جب سے لگایا چھت پہ علمدار کا علم، تانتا بندھا ہوا ہے فرشتوں کا دوستو۔ اور ایک اور شعر دیکھیے صابر بھائی کہ کیوں نہ میری سرشت میں شامل وفائیں ہوں، کیوں نہ میری سرشت میں شامل وفائیں ہوں، آیا تھا اس جہاں میں علم کے طفیل میں۔ اور پیغام کبریا کو محمد کے ویر کو، پیغام کبریا کو محمد کے ویر کو، حد ہے کہ لوگ بھول گئے ہیں غدیر کو۔ پیغام کبریا کو محمد کے ویر کو، حد ہے کہ لوگ بھول گئے ہیں غدیر کو۔ اور من کن تو اس لیے ہی کہا تھا رسول نے، من کن تو اس لیے ہی کہا تھا رسول نے، مانے جو مجھ کو مانے وہ مولا امیر کو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ من کن تو اس لیے ہی کہا تھا رسول نے، مانے جو مجھ کو مانے وہ مولا امیر کو۔ اور ان کے دلوں پہ ثبت ہیں مہریں الست سے۔ زیدی صاحب کی بات، ان کے دلوں پہ ثبت ہیں مہریں الست سے، کیسے کوئی جگائے گا مردہ ضمیر کو؟ بہت شکریہ، بہت شکریہ۔ ان کے دلوں پہ ثبت ہیں مہریں الست سے، کیسے کوئی جگائے گا مردہ ضمیر کو؟ اور سرگوشیاں تھیں مشرق و مغرب تلک یہی، سرگوشیاں تھیں مشرق و مغرب تلک یہی، دیکھا ہے آج خم پہ بھی بدر منیر کو۔ اور دعائیہ شعر ہے کہ امکاں کے بادشاہا میری التجا سنیں، امکاں کے بادشاہا میری التجا سنیں، ایک مرتبہ بلائیں نجف اس فقیر کو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ نوکر نے جب بھی آپ کی مدح سرائی کی، قبلہ شعر دیکھیے گا، نوکر نے جب بھی آپ کی مدح سرائی کی، تابع میرے کریم نے مہر خدائی کی۔ اور فطرس نے جھوم جھوم کے جبریل سے کہا، مشکل کشا کے لال نے مشکل کشائی کی۔ بہت شکریہ۔ فطرس نے جھوم جھوم کے جبریل سے کہا، مشکل کشا کے لال نے مشکل کشائی کی۔ اور شعر دیکھیے گا کہ تاعمر دشمنی سے رہا باز بعد میں، تاعمر دشمنی سے رہا باز بعد میں، منکر کی ایک ملنگ نے ایسی دھلائی کی۔ بہت شکریہ۔ تاعمر دشمنی سے رہا باز بعد میں، منکر کی ایک ملنگ نے ایسی دھلائی کی۔ اور عقیدے کا شعر ہے کہ سینے پہ داغ، پشت پر زنجیر کے نشان، سینے پہ داغ، پشت پر زنجیر کے نشان، دنیا میں رہ کے ہم نے فقط یہ کمائی کی۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ نیاز بھائی۔ سینے پہ داغ، پشت پر زنجیر کے نشان، دنیا میں رہ کے ہم نے فقط یہ کمائی کی۔ چار مصرعے دیکھیے کہ مشکل میں تم پکارو اگر یا علی مدد، مشکل میں تم پکارو اگر یا علی مدد، آسودگی تمہارے قدم چومنے لگے۔ اور گر ورد کر لو نادِ علی کا اسی سمے، مشکل کا سر ادھر سے ادھر گھومنے لگے۔ آخری دو تین اشعار کی حاضری، اس کے بعد اجازت کہ اسمِ علی سند ہے سنو ممکنات کی، اسمِ علی سند ہے سنو ممکنات کی، یعنی علی دوا ہے سبھی مشکلات کی۔ اور شامل کرو گے جب بھی ولا بندگی میں تم، شامل کرو گے جب بھی ولا بندگی میں تم، راحت ملے گی تب ہی تمہیں واجبات کی۔ اور مردوں کو پاؤں مار کے بخشی ہے زندگی، مردوں کو پاؤں مار کے بخشی ہے زندگی، ملتی ہیں کیا مثالیں تیرے معجزات کی۔ مردوں کو پاؤں مار کے بخشی ہے زندگی، ملتی ہیں کیا مثالیں تیرے معجزات کی۔ اور جاؤں کبھی میں کرب و بلا سامرا نجف، جاؤں کبھی میں کرب و بلا سامرا نجف، تکمیل اب تو ہو نہ میری خواہشات کی۔ اور آخری شعر دیکھیے کہ مشکل کشا کے روپ میں شیر خدا ملے، مشکل کشا کے روپ میں شیر خدا ملے، خوش قسمتی تو دیکھ سحر کائنات کی۔ سئیں اسد رضا صاحب سوہݨا کلام سݨیندے پئے ہن۔ سئیں سید نوازش علی زیدی صاحب، سید انیس نقوی صاحب، سید کاشف زیدی صاحب، اساں کرائے تے انہیں دے پروگرام دا حصہ بݨے، تشریف گھن آئے اور ہمیشہ ساݙے پروگرام دا سنگار ہوندے، بلکہ اساں انہیں دے زیادہ تھورائت ہے، ساکوں محبتاں ݙیندے۔ سئیں آئے کول اپݨا ملتان نال ڳانڈھا، سوہݨا شہر، سئیں صابر لنگاہ صاحب تشریف گھن آسن، اپݨا ثواب وچ حصہ لیسن، سئیں صابر لنگاہ صاحب۔ میں حاضری توں پہلے لڳ ڳئی، بہرحال ول وی میزبان ہووݨ دے ناطے چرک تھی ڳئے میکوں تھوڑا جیہاں، شجاع آباد توں سفر ہے تے جناب ہوراں اوندا حق وی ادا کیتے، مہݨا ݙتے نے، حق بڑے وݙے ہن۔ میں اسٹیج تے ٻیٹھے ہوئے اکابرین توں اجازت گھندے ہوئے چند شعر، جلدی جلدی میں ݙو ترائے شعر مرشد کی شان۔ اوکھا کم ہے۔ کجھ دوست شاعر اڄ وی ایں دنیا تے موجود ہن جیڑھے انہاں ہستیاں دا کلام نہیں لکھ سڳدے۔ کم ہی اوکھا ہے، اے لکھݨا ہر کہیں دے وس دا نہیں، اور لکھ تاں کوئی نہیں سڳدا، جیندے کنے او لکھوا ݙیون تاں اوندے کولوں لکھیج ویندے۔ کوئی نہیں لکھ سڳدا۔ عطا ہے بھائی۔ میں کوشش کرݨ لڳا تے شان لکھݨ ٻیٹھاں، میں اپݨا حال سݨویندا پیاں۔ شان لکھݨ ٻیٹھاں مولا علی دی، میں دل آکھے او تاں ساریاں توں ذیشان ہے۔ شان لکھݨ ٻیٹھاں مولا علی دی، میں دل آکھے او تاں ساریاں توں ذیشان ہے، سب دی مشکل دے ویلے ہے مشکل کشا، اوندی مشکل کشائی تے وی ایمان ہے۔ اور ذات اوندی وی تیݙے تے میݙے جھئیں، او سخی کیا سخاوت دا سلطان ہے۔ مصطفیٰ جینکوں شیر خدا آکھیا ہے، سوچ میݙی تھئی اتھاں حیران ہے۔ اور شان جیکر لکھیندی نی تیݙے کولوں، لفظ ہک وی قلم نال صابر نہ لکھ۔ پتر 11 جیندے ول امام ہن پئے، رتبہ اوندا کہیں دے برابر نہ لکھ۔ پتر 11 جیندے ول امام ہن پئے، رتبہ اوندا کہیں دے برابر نہ لکھ۔ کہ المدد یا علی میݙے لب تے جو آئے، کہیں توں اپݨا عقیدہ لکا نی سڳیا۔ المدد یا علی میݙے لب تے جو آئے، کہیں توں اپݨا عقیدہ لکا نئیں سڳیا۔ یا علی آکھݨا کیݙا انمول ہے، تیکوں صحیح معنی ملاں ݙسا نئیں سڳیا۔ اور ݙیندے قرآن یا دی گواہی جا بجا، لفظ اوندے تاں کوئی وی مٹا نئیں سڳیا۔ ݙیندے قرآن یا دی گواہی جا بجا، لفظ اوندے تاں کوئی وی مٹا نئیں سڳیا۔ سارے اصحاب ہن جنگ خیبر دے وچ، کئیں ݙسا المدد یا علی آکھیا ہئی، ݙیکھ خیبر دی تاریخ چا تے ولا، لفظ تیݙے تے میݙے نبی آکھیا ہئی۔ گزارش کریساں سلیم درباری صاحب کوں سٹیج تے تشریف گھن آون، اپݨی سیٹ سنبھالن۔ سئیں سلیم درباری صاحب، آپ ݙتے سرکار۔ سئیں ساݙے اڳلے شعر، پروگرام کوں اڳوں ٹریندے ہوئے وقت کھڑا ہے متوں۔ سئیں جاوید باقی صاحب، ٻہوں وݙا ناں شاعری دا، گجرات نال ڳانڈھا، ٻہوں سوہݨی شاعری کریندے سئیں جاوید باقی صاحب۔ سئیں۔ منقبت، محفل کا ایک سماں باندھنا چاہیے۔ مشاعرہ کا علیحدہ ہوتا ہے، منقبت کا علیحدہ ہوتا ہے۔ تو اس کا علیحدہ ہونے کا طریقہ یہ ہے کہ صلوات پڑھے، جب منقبت پیش ہو، مولا علی کی شان میں کوئی کلام پڑھ رہا ہو تو بم صم عمی فہم لا یرجعون۔ کچھ نہیں ہونا چاہیے، نہ مشاعروں میں، نہ منقبت کی مجالسوں میں۔ پتہ لگے کہ کوئی محفل منعقد ہو رہی ہے۔ تو میں اسی دوران شوکت علوی صاحب، میرے بہت عزیز دوست، پی ٹی I کے انفارمیشن سیکرٹری، بڑا ویل نون، گہری خبریں رکھتے ہیں یہ اور پہنچاتے ہیں۔ تو میں ان کا بہت مشکور، میں بہت ممنون ہوں کہ اپنا گوناگوں مصروفیات کی وجہ سے وہ تشریف بھی لائے۔ اس کے بعد کاشف زیدی، جو ایک بہت بڑا نام منقبت میں، وہ تشریف لائے۔ ظہیر نصیر، I am very thankful to you. بہت مہربانی، بہت شکریہ۔ السلام علیکم تمام دوستو۔ تھوڑا جیہا سجاڳ تھی پئو، کاظمی صاحب ہوݨی جیویں فرمیندے پئے ہن، اے جھوک میل کوئی عام جھوک میل نہیں ہوندا۔ اتھاں جیڑھا بندہ آندے، اوکوں سݙیا ویندے، جیڑھا لکھاری ہے، اوکوں عطا تھیندی ہے طور پر۔ اور ایں ڳالھ اتے ہک نعرہ سݨواؤ چا، نعرۂ حیدری۔ وت اڄ کل دل دا مسئلہ ہے، ہارٹ پرابلم ہوندے ہر دوست کوں۔ تہاکوں ہک میں نسخہ ݙسݨا پیا، پر میݙا ایمان ہے کہ ایکوں استعمال کریسو تے دل دی بیماری توں محفوظ رہ ویسو۔ کہ ودھ صبر توں زور نہیں تھی سڳدا، ودھ صبر توں زور نہیں تھی سڳدا، ساہ تنگ یا تور نہیں تھی سڳدا۔ ودھ صبر توں زور نہیں تھی سڳدا، ساہ تنگ یا تور نہیں تھی سڳدا۔ جیڑھا نعرہ مارے حیدر دا، اوندا دل کمزور نہیں تھی سڳدا۔ نعرۂ حیدری۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اور جݙاں اے منکر چلاک تھیندن۔ توجہ کریسو۔ جݙاں اے منکر چلاک تھیندن، ایمان توں ول بے باک تھیندن۔ جݙاں اے منکر چلاک تھیندن، ایمان توں ول بے باک آکھیندن جیڑھے وسیلے کوں نئیں منیندے، انہیں دے حیلے ہلاک تھیندن۔ جیڑھے وسیلے کوں نئیں منیندے، انہیں دے حیلے ہلاک تھیندن۔ تھوڑی جئی توجہ کرسو کہ تیکوں ݙساواں جو کیا علی ہے۔ توجہ کرسو دوستو، تیکوں ݙساواں جو کیا علی ہے، تے خاص رب دی رضا علی ہے۔ تیکوں ݙساواں جو کیا علی ہے، تے خاص رب دی رضا علی ہے۔ علی دا رتبہ نہیں کہیں کوں ملدا، علی دا رتبہ ولا علی ہے۔ علی دا رتبہ نہیں کہیں کوں ملدا، علی دا رتبہ ولا علی ہے۔ اور رسالت دے اصولیں کوں وصی ڄاݨے، خدا ڄاݨے۔ رسالت دے اصولیں کوں وصی ڄاݨے، خدا ڄاݨے، ولایت دا ہے در پہلا، ولی ڄاݨے، خدا ڄاݨے۔ انہیں دے راز ہن اپݨے، تے باقی اپݨیاں حجتاں ہن۔ انہیں دے راز ہن اپݨے، تے باقی اپݨیاں حجتاں ہن۔ خدا ڄاݨے، نبی ڄاݨے، علی ڄاݨے، خدا ڄاݨے۔ اور خدا دے کرم دا بھرم آخری ہا۔ توجہ کرسو مرشد۔ خدا دے کرم دا بھرم آخری ہا، نبی آخری، منتظم آخری ہا۔ نبی آخری، منتظم آخری ہا۔ اعلان امامت جو کیتا نبی ہے، رسالت دا باقی اے کم آخری ہا۔ رسالت دا باقی اے کم آخری ہا۔ اور کہ آخری ہک بند سماعت فرمیسو منقبت کہ رکھ حب اے ہبہ رب دا ہے، حب دار نمازاں پڑھیا کر، دعویٰ دلیل نال چنڳا ہوندے، ایویں چنڳا نہیں ہوندا۔ سو رکھ حب اے ہبہ رب دا ہے، حب دار نمازاں پڑھیا کر، پنج وقت متھاج ہن پنجتن دے، پنج وار نمازاں پڑھیا کر۔ پنج وقت متھاج ہن پنجتن دے۔ اور میرا دعویٰ اس سٹیج اتے، مولا دی پاک سٹیج تے، بھئی ایکوں اڄ تک کہیں منظوم نہیں کیتا۔ رکھ حب اے ہبہ رب دا ہے، حب دار نمازاں پڑھیا کر، پنج وقت متھاج ہن پنجتن دے، پنج وار نمازاں پڑھیا کر۔ بݨ نوکر پاک علی دا توں، جی دار نمازاں پڑھیا کر۔ پنجتن کوں باقی پنجتن من، یا چار نمازاں پڑھیا کر۔ پنجتن کوں باقی پنجتن من، یا چار نمازاں پڑھیا کر۔ باقی صاحب کوٹ ادو دی دھرتی دا ٻہوں منفرد شاعر ہے، ٻہوں سوہݨا لکھݨ والا۔ جیلے مقرر صاحب سݙیا کہ سئیں سوہݨا لکھاری، میں آواز ݙتی ہے، دوست سݨدے ٻیٹھن، میں کہ سئیں باقی صاحب خود ہی ݙاڈھا سوہݨا ہے۔ ٻہوں محبت کرݨ والا انسان ہے، خوبصورت شاعر ہے اور خوبصورت حاضری لوائی ہے۔ اللہ مولا انہاں کوں سلامت رکھے۔ جتنے دوست ہو رہے ہیں، ایں محفل دا صدقہ اللہ تعالیٰ تہاݙیاں زندگیاں وچ برکت پاوے۔ اڄ دی میزبانی جیڑھی ہے، او مظفر گڑھ دی ہے میزبانی۔ مظفر گڑھ والے دوست جتنے آئے ٻیٹھے ہو، کوٹ ادو توں، مظفر گڑھ توں، مرشد، اے نہ آکھائے بھئی اڄ اساں مہمان ہیں، اڄ اساں تہاݙے مہمان ہیں ملتان والے، کیونکہ مہمان تھوڑے ہوندے ہن، میزبان ڈھیر ہوندے ہن۔ وسیب کٹھا ہوندے نا سئیں، وسیب دے لوگ ڈھیر ہوندے نے۔ درباری سلیم صاحب ساݙے کوں، اے ساݙا ماݨ ہن کہ ملتان دا، فخر ہن ساݙے ملتان دا۔ میں تاں فرزند ملتان آکھساں انہاں کوں۔ اے ماݨ دا کرم ہک دوست دا وی ہے۔ بالکل، بالکل۔ 10 سال تھی، 15 سال تھی ڳئے۔ بالکل صحیح ہے۔ کہ جݙاں مولا علی دی ولادت تھئی، عرش تے فرش سوہݨا سجایا ڳیا۔ ملک ارشد وینس صاحب تشریف رکھدے جناب، بہت شکریہ، بہت مہربانی صاحب، بسم اللہ، جی آیاں کوں۔ جݙاں مولا علی دی ولادت تھئی، عرش تے فرش سوہݨا سجایا ڳیا، پہلے ڳݨ مونجھ تھئی ستویں اسمان تے، ہک ہا قصہ اساکوں سݨایا ڳیا۔ کھیݙ رب دی ہے، توں نھیں رب ڄاݨدا، راز نور و بشر توں لکایا ڳیا۔ کعبہ بݨوایا پہلے نبیاں کولوں، وت علی کوں ایں جڳ تے سݙایا ڳیا۔ کعبہ بݨوایا پہلے نبیاں کولوں، وت علی کوں ایں جڳ تے سݙایا ڳیا۔ جیویں تھئی اے ولادت علی مولا دی، ایویں دنیا تے کہیں دی ولادت نی تھیندی۔ علی جتھاں پہلا قدم رکھے صابر، توں سر نہ جھکاویں عبادت نی تھیندی۔ بہت مہربانی، بہت شکریہ سئیں، بہت مہربانی۔ سارے بزرگ اساݙے نال ہمیشہ محبت کریندے۔ میں ارداس کریساں جناب، منت کریساں، مہر غفاری لک سئیں ساݙے بزرگ شاعر ہن، رنگ پور توں تشریف گھن تے آئن، آسن اپݨا کلام عطا کریسن۔ نعرۂ حیدری۔ اس سے پہلے کہ غفاری لک صاحب اپنا کلام پیش فرمائیں، معروف شاعر قمر کیانی صاحب تشریف لائے۔ بہت مہربانی، بہت شکریہ، میں شکر گزار ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر، کوئی گستاخی ہو ونڄے تاں میں آئی حالے ہویا جیہا بندہ۔ تے معذرت خواہ پہلے ایڈوانس۔ مہر صاحب، میں تہاݙے ہمسایہ ہاں۔ میں سݨاوݨا تاں قصیدہ چاہندا ہوں، لیکن خصوصی کلام ہے۔ آقا تیرے کرم کا طلبگار ہے غفاری، کوئی ایسا کر وسیلہ تھم جائیں اشک جاری۔ اے دو جہاں کے مالک تیرے پاس کیا کمی ہے، بھر جائے میرا کاسہ اپنی بھی آئے باری۔ یہاں ہیں ہم، وہاں ہیں ہم، کہاں ہیں ہم، سمجھ نہ آئے کسی کے وہ داستاں ہیں ہم۔ نہ دو ہمیں صدائیں کہ وہم و گماں ہیں ہم، شہدائے کربلا کا آب رواں ہیں ہم۔ یہ دنیا ہے سب بھلو بھلی، تو کہتا جا بس علی علی۔ یہ دنیا آباد کوئی برباد کوئی، گیا بھول خدا کی یاد کوئی۔ ہوا دور اندھیرا شمع جلی، یہ دنیا ہے سب بھلو بھلی۔ نظم لمبی ہے قصیدہ، لیکن میں نے کلام اور سنانا ہے، اس لیے۔ اٹھ جاڳ غفاری چارہ گر، اٹھ باندھ کمر مٹ جائے کفر۔ لے تھام ذرا تلوار علی، یہ دنیا ہے سب بھلو بھلی۔ گستاخ نظر تیرا ختم سفر، اللہ اکبر دشمن شیر و شکر۔ کیوں جھٹلایا فرمان جلی، یہ دنیا ہے سب بھلو بھلی۔ نیا معرکہ کربلا، میں نے مختصر کر دیا۔ عنوان ہے نیا معرکہ کربلا۔ میں نے آپ کو پہلے عرض کیا ہے کہ میں تھوڑا ہلا ہوا بندہ ہوں۔ میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں، میں بھی معرکہ کربلا لکھ رہا ہوں، گئے دور کی انتہا لکھ رہا ہوں، نئے دور کی ابتدا لکھ رہا ہوں۔ میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں، نیا ہوں نئی میں نظم لکھ رہا ہوں، میں مہدی سید محترم لکھ رہا ہوں، میں خوں میں ڈبو کے قلم لکھ رہا ہوں، میں غم لکھ رہا ہوں، ستم لکھ رہا ہوں، میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں۔ میں حالی نہیں ہوں، میں غالب نہیں ہوں، نیا ہوں پرانوں کا طالب نہیں ہوں، میں اقبال کو الوداع لکھ رہا ہوں، غفاری ہوں اول دعا لکھ رہا ہوں، میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں۔ نیا معرکہ کربلا۔ شہادت کا مطلب بتانے ہوں آیا، جہالت سے پردہ ہٹانے ہوں آیا، میں ملا کی درگت بنانے ہوں آیا، میں فرقوں کی رسمیں مٹانے ہوں آیا، میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں۔ زاہدوں کو کیا ہے شہادت، شہادت کا مطلب بتانے ہوں آیا، جہالت سے پردہ ہٹانے ہوں آیا، میں ملا کی درگت بنانے ہوں آیا، میں فرقوں کی رسمیں مٹانے ہوں آیا، میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں۔ زاہدوں کو کیا ہے پتہ لاپتہ کا، ہنر سیکھو رندوں سے صبر و رضا کا، فقیروں ملنگوں کا رتبہ بھلا سا، شہیدوں کی قبریں بھی ہیں گھر خدا کا۔ میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں، جو نعرہ علی کا لگاتا نہیں ہے، نعرہ حیدری، جو نعرہ علی کا لگاتا نہیں ہے، شہادت کا رتبہ وہ پاتا نہیں ہے، جو مظلوم پر ترس کھاتا نہیں ہے، وہ کھوتا ہے، جنت میں جاتا نہیں ہے۔ میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں۔ جنت میں جائیں گے سارے مولائی، جنت میں جائیں گے سارے مولائی، سید کیا بھنگی کیا چرسی کیا نائی، دوزخ بھی تو اللہ نے ہے بنائی، جائیں گے اس میں یزائی کجائی۔ میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں۔ میں حسنی حسینی بہلولی بلالی، میں حسنی حسینی بہلولی بلالی، میں پنجتن کا صدقہ ہوں مہدی موالی، ہیں پر کملی کالی، ہوں منگتا مثالی، یہ جھولی بھری ہے، یہ لگتی ہے خالی۔ میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں۔ آخری شعر اور دعا۔ نہیں میں لکیروں پہ چلنے کا عادی، محبت خدا میری منزل آزادی، نہ حاجی نہ ماضی، نہ ملا نہ قاضی۔ نہیں میں لکیروں پہ چلنے کا عادی، محبت خدا میری منزل آزادی، نہ حاجی نمازی، نہ ملا نہ قاضی، میں فوجوں کا باغی ہوں، بھٹو کا غازی۔ میں بسم اللہ صلی علیٰ لکھ رہا ہوں، میں بھی معرکہ کربلا لکھ رہا ہوں، گئے دور کی انتہا لکھ رہا ہوں، نئے دور کی ابتدا لکھ رہا ہوں۔ اے ہن سئیں مہر غفاری لکھ صاحب، اپݨے سوہݨے انداز وچ کلام سݨیندے پئے ہن۔ ساݙے کولوں ڈی جی خان توں ملک غلام مرتضیٰ صاحب، یاسین خان بلوچ صاحب، کلیم ثاقب بھٹہ صاحب، ڈاکٹر فریاض بیربانی صاحب تشریف گھن آئن۔ ست بسم اللہ، جی آیاں کوں۔ صاحب صدر دی اجازت نال ہک ڳالھ، ایں دنیا تے ݙو ٹولے ہن، ایندے بعد فقط ݙو جاہیں ہن۔ ایں دنیا تے ݙو ٹولے ہن، ایندے بعد فقط ݙو جاہیں ہن۔ یاسین خان، موبائل چھوڑ ݙے۔ اڳے میں ڈھیر سارے دوستاں کوں روکی کھڑا، انہاں دی جیب پوا ݙتی۔ میں ڈھیر سارے ایسے لوگ ہن جیڑھے موبائل دے بغیر رہ نہ سڳدے، او جیب پائی ٻیٹھے۔ ایں دنیا تے ݙو ٹولے ہن، ایندے بعد فقط ݙو جاہیں ہن۔ ہک پاسے باغ بہاراں ہن، ٻئے پاسے بھا تے بھا ہے پئی۔ تیݙی اپݨی سوچ نگاہ ہے پئی، میݙی اپݨی سوچ نگاہ ہے پئی۔ مہربانی سئیں۔ ہک پاسے باغ بہاراں ہن، ٻئے پاسے بھا تے بھا ہے پئی۔ تیݙی اپݨی سوچ نگاہ ہے پئی، میݙی اپݨی سوچ نگاہ ہے پئی۔ توں اپݨی جاہ تے ٹھیک ودیں، میں اپݨی جاہ تے ٹھیک وداں۔ توں اپݨے راہ تے ٹھیک ودیں، میں اپݨے راہ تے ٹھیک وداں۔ توں عین کنوں ٻہوں دور ودیں، میں نیڑے عین دے ٹھیک وداں۔ توں نال یزید دے ٹھیک ودیں، میں نال حسین دے ٹھیک وداں۔ مہربانی، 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 مہربانی۔ نہیں، نعرہ ݙو اچھا نہ مارو۔ ݙوہائیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سئیں جانباز جتوئی ہک وݙا ناں ہے شاعری اچ۔ انہیں دے شاگرد خاص، بلکہ سینئر شاگرد ساݙے کول ہن، کتاب دے خالق بھی ہن۔ سئیں زوار زاری صاحب کوں میں دعوت کلام ݙیساں، آ کے اپݨا کلام سݨاون۔ ایندے بعد نوازش علی زیدی صاحب تیار ہن۔ سئیں ہک اپݨے استاد محترم دا سئیں قطعہ۔ اللہ دا محب مرد قلندر ہوندے، مدنی دا گدا فخر سکندر ہوندے۔ جیڑھا رل کے الاوے اونکوں آہدن دریا، جو چپ کر تے گزارے او سمندر ہوندے۔ سئیں، میں ہک ہاں، میں ہک ہاں، ہر ہک وچ ہاں، میں صحیح انسان دی سک وچ ہاں۔ میں ہک ہاں، ہر ہک وچ ہاں، میں صحیح انسان دی سک وچ ہاں۔ جانباز جے ڳولیں لبھ پوساں، میں اچ وچ ہاں، میں جھک وچ ہاں۔ اور تیݙے عمل کوں میں تسلیم کیتے، تیݙے عمل کوں میں تسلیم کیتے، انسان بݨائی تعظیم کیتے۔ جانباز نے سمجھن راز تیݙے، اے راند رسائی ہک میم کیتے۔ سئیں، منقبت دے شعر سئیں کہ واہ واہ حسین تیݙی کیا شان رب بݨائی اے، ݙو جڳ دا مالک جیکوں مونجھیں تے ٻیٹھا چائی اے۔ واہ واہ حسین تیݙی کیا شان رب بݨائی اے۔ جبریل ایندا جوڑا جنت توں گھن کے آئے، پیغام خود خدا دا احمد کوں آ ݙسائے۔ جیڑھا نواسہ ݙتم اے کربلا ݙیوا ہے، ول لیل والا ماہی اے دل تے چا رکھا ہے۔ اے دین دا خزانہ حسین دی کمائی ہے، اے دین دا خزانہ حسین دی کمائی ہے۔ واہ واہ حسین تیݙی کیا شان رب بݨائی ہے۔ اور ایں دین دے شجر کوں شبیر ساوا کیتے، پاݨی وفا دا ݙے کے جنت توں گدھی جی تے۔ وانگوں حسین صبراں دے جام کہیں نی پیتے، کلمے شکر دے پڑھ کے مرشد نبھائی ریت اے۔ حب دار جو حسین اے، اونکوں نہ مونجھ کئی اے۔ واہ واہ حسین تیݙی کیا شان رب بݨائی اے۔ اور جناب کہ حب حسین یارو جنت دا ہکو راہ اے۔ ایں توں پہلے سئیں کہ خود ہے نبی نے آکھیا حسین میݙا چین اے، لوگو حسین منی وانا من الحسین اے۔ جݙݨ وی دین اتے کوئی وقت آیا عین اے، سارے جہان منیے مذہب دی نیں حسین اے۔ حسین وانگوں کہیں ٻئے گردن نئیں کٹائی اے۔ واہ واہ حسین تیݙی کیا شان رب بݨائی اے۔ اور حب حسین یارو جنت دا ہکو راہ اے۔ حب حسین یارو جنت دا ہکو راہ اے۔ شبیر دی ادا تے خوش تھی ڳیا خدا اے۔ فطرس کوں ݙیکھو جیندے سروال تھئے سوا اے۔ پیندے پئے فرشتے ایں در توں آ شفا اے۔ عرشاں دے اتے اوندی تعریف تھیندی پئی اے۔ واہ واہ حسین تیݙی کیا شان رب بݨائی اے۔ اور شبیر تیݙے اتوں ݙوہیں جہان 12۔ شبیر تیݙے اتوں ݙوہیں جہان 12۔ اللہ دے عشق والیاں ٹریوں توں نک مہاراں۔ کیویں نبھا ݙکھائیے تیݙے او پردے داراں۔ کوفے توں لا کے واری او شام دیاں بازاراں۔ کیویں اے قید تیݙے کنبے نبھا ݙکھائیے۔ واہ واہ حسین تیݙی کیا شان رب بݨائی۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ اتنے لوگ ٻیٹھے، دیوار وی نہیں سݨدی پئی۔ نعرہ حیدری۔ واہ، قاضی صاحب خوب ہے۔ سئیں، اے ہن سئیں زوار زاری صاحب۔ اور اڄ دا جیڑھا سارا پروگرام ریکارڈ کریندے پئے سئیں جھوک ٹی وی، سئیں قلندری صاحب، انہاں دے تھورائت ہیں سئیں۔ جھوک ٹی وی ٻہوں وݙا چینل، بلکہ صرف پاکستان تک نہیں، ٻاہرلی دنیا کوں ݙیہدے پئے، لائیو پروگرام چلدا پئے۔ میں گزارش کریساں دست بستہ سئیں نوازش علی زیدی صاحب نے ٻئی جاہ تے پروگرام پڑھݨے، انہاں دا ہک مقام نہیں جتھاں پڑھیندے پئے، سئیں نوازش علی زیدی صاحب۔ نعرہ حیدری، نعرہ صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام۔ بلند ترین صلوات۔ سب سے پہلے آپ سب جتنے بھی مومنین، شیعہ، سنی حضرات موجود ہیں، میں تو مسلمان ہی کہوں گا کیونکہ فرقہ بعد میں بنا، پہلے ہم مسلمان ہیں۔ تو ہم سب نے یہ عہد ہے، اور یہ اگر مثال دیکھنی ہے اتحاد بین المسلمین کی، تو یہ نعیم کاظمی صاحب نے آج موزوں بنا دیا ہے۔ اور اسی اتحاد بین المسلمین کو، جو کہ وقت کا تقاضا بھی ہے اور ہماری ضرورت بھی ہے، اور یہی ہمیں 1400 سال سے جو درس آ رہا ہے، وہ یہی ہے کہ آپس میں اتفاق و اتحاد قائم رکھا جائے۔ اور یہ واحد ہستی ہے اہل بیت علیہم السلام کی کہ جن پہ سب کا اتفاق ہے کہ اس در سے علاوہ کوئی بڑا در موجود ہی نہیں۔ اس در کی ثنا کرتے ہوئے صرف جو اشعار مولا نے عطا فرمائے، وہ آپ کی نذر کر رہا ہوں۔ اگر پسند آئیں تو داد دیجیے گا، ورنہ میری جو حاضری وہ ہے مولا کی بارگاہ میں، اور میں ایک اور جگہ کیونکہ پڑھنا ہے تو میں صاحب صدر کی اجازت سے کلام پیش کرنے لگا ہوں۔ منظر دیکھیے، 3.5 گھنٹے کا خطبہ ہے میرے رسول کا ولایت علی کے لیے۔ غدیر کے میدان میں فرمایا کہ جو آگے چلے گئے ان کو پیچھے بلائیے، جو پیچھے رہ گئے ان کو آگے بلائیں۔ پلانوں کا منبر تیار ہے۔ رسول پاک نے مولا علی کا ہاتھ تھامے ہوئے اب جو حکم ہے خدا کا وہ بیان کرنے لگا ہوں آپ سب کی نذر کے لیے، مخلص صاحب، کہ کر دیجیے علی کی ولایت کا تذکرہ۔ جناب، کر دیجیے علی کی ولایت کا تذکرہ، حکم خدا پسند کیا تھا رسول نے۔ بہت مہربانی۔ حکم خدا پسند کیا تھا رسول نے۔ کر دیجیے علی کی ولایت کا تذکرہ، حکم خدا پسند کیا تھا رسول نے۔ اور جس نے بھی کی تھی مولا علی کی مخالفت، جس نے بھی کی تھی مولا علی کی مخالفت، اس کی زبان کو بند کیا تھا رسول نے۔ بڑی مہربانی۔ اس کی زبان کو بند کیا تھا رسول نے، کیونکہ وجہ اللہ، ید اللہ، عین اللہ حضرت علی کے جو ہے القابات ہیں۔ تو دیکھیے گا ید اللہ اس سے کہ جس نے بھی کی تھی مولا علی کی مخالفت، اس کی زبان کو بند کیا تھا رسول نے، اور بخ اللقا سے گونج رہا تھا غدیر خم۔ بخ اللقا سے گونج رہا تھا غدیر خم، الفت کو سود مند کیا تھا رسول نے۔ جزاک اللہ، بڑی مہربانی۔ الفت کو سود مند کیا تھا رسول نے، الفت کو سود مند کیا تھا رسول نے۔ مخلص صاحب، آپ کی اور تمام شعراء کی نذر اور تمام میرے محترم جتنے بھی یہاں مومنین مسلمان بیٹھے ہیں، ان سب کے لیے یہ شعر ہے کہ کب تھا کیا بلند نبی نے علی کا ہاتھ، کب تھا کیا بلند نبی نے علی کا ہاتھ، دست خدا بلند کیا تھا رسول نے۔ بہت مہربانی۔ دست خدا بلند کیا تھا رسول نے۔ اور تاریخ بے خبر، نہ زمانہ ہے بے خبر۔ تاریخ بے خبر، نہ زمانہ ہے بے خبر، کس کس کو ناپسند کیا تھا رسول نے۔ مہربانی۔ کس کس کو ناپسند کیا تھا رسول نے۔ اور مقطع آپ کی نذر کر رہا ہوں کہ منظر بھی کیا عجب تھا نوازش غدیر میں، منظر بھی کیا عجب تھا نوازش غدیر میں، سب کو ہی ہوش مند کیا تھا رسول نے، سب کو ہی ہوش مند کیا تھا رسول نے۔ اور چار شعر ایک اور کلام کی آپ کی نذر کر رہا ہوں کہ عنوان کائنات مودت غدیر ہے، عنوان کائنات مودت غدیر ہے، تکمیل دین و ختم نبوت غدیر ہے، تکمیل دین و ختم نبوت غدیر ہے، اور فرمان رب علی کی ولایت غدیر ہے، فرمان رب علی کی ولایت غدیر ہے، گویا منافقوں کی ہلاکت غدیر ہے، گویا منافقوں کی ہلاکت غدیر ہے۔ اور منظر دیکھیے گا کہ دست خدا کو تھام کر بولے رسول حق، دست خدا کو تھام کر بولے رسول حق، قادر خدا کی ذات ہے، قدرت غدیر ہے، قادر خدا کی ذات ہے، قدرت غدیر ہے۔ اور بڑا خاص شعر قبلہ، آپ سب جو صاحب صدر آپ کی نذر کر رہا ہوں اور تمام مخلص بھائی جتنے شعراء ہیں آپ کی نذر کر رہا ہوں کہ مولا علی ولی ہیں یہ مولائے کائنات، مولا علی ولی ہیں یہ مولائے کائنات، سمجھو کہ رازدار مشیت غدیر ہے، سمجھو کہ رازدارِ مشیت غدیر ہے، اور سن کر غدیر خم میں یہ اعلانِ مصطفیٰ، سن کر غدیر خم میں یہ اعلانِ مصطفیٰ، ٹوٹی جو منکروں پہ قیامت غدیر ہے، ٹوٹی جو منکروں پہ قیامت غدیر ہے۔ اور مقطع آپ نظر کروں گا کہ کیوں کر نہ ہو یقین کہ نوازش ہے قولِ حق، کیوں کر نہ ہو یقین کہ نوازش ہے قولِ حق، منشورِ دین کی ایک حقیقت غدیر ہے، منشورِ دین کی ایک حقیقت غدیر ہے، اور عنوانِ کائنات مودت غدیر ہے، تکمیلِ دین و ختمِ نبوت غدیر ہے۔ اللہم صل علی محمد۔ بہت مہربانی۔ ایسے زیدی صاحب سوہݨا کلام سݨیندے پئے ہن۔ جاوید رجوانہ صاحب تشریف گھن آئن، تھورائت ہاں انہاں دے، ساݙے پروگرام دا حصہ بݨن۔ سئیں اڳلے شعر ساݙے قصبہ گجرات نال ڳانڈھا سئیں عبدالرحمن اختر سئیں دے استاد محترم ستار عامر صاحب کوں گزارش کریساں آ کے اپݨا کلام سݨیسن۔ سئیں ستار عامر صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ذی وقار معزز مہمان، وݙے دعوے کریندے ہن، وݙے دعوے کریندے ہن مولا حبدار ہووݨ دے۔ وݙے دعوے کریندے ہن مولا حبدار ہووݨ دے۔ ضرورت پئے ونڄے رت دی تاں سید ساتھ نہیں ݙیندی۔ وݙے دعوے کریندے ہن مولا حبدار ہووݨ دے۔ ضرورت پئے ونڄے رت دی تاں سید ساتھ نہیں ݙیندی۔ او موالی موج وچ آون تاں سینہ چاک کر ݙیندن۔ موالی موج وچ آون تاں سینہ چاک کر ݙیندن۔ کنہیں کمزور پنجے دی تاں سید ساتھ نہیں ݙیندی۔ 1.25 لکھ حاجیں دے جمِ غفیر وچ۔ 1.25 لکھ حاجیں دے جمِ غفیر وچ، کیتے اعلان مصطفیٰ خمِ غدیر وچ۔ بڑی مہربانی۔ پیغمبر پیغام رب دا سب کوں سݨا ݙتے۔ پیغمبر پیغام رب دا سب کوں سݨا ݙتے، کر کے بلند ہتھ مولا علی دا ݙکھا ݙتے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تھوڑا جیہاں تعارف کراواں عباس دا۔ تھوڑا جیہاں، بالکل تھوڑا جیہاں تعارف کراواں عباس دا۔ میدان وچ ماحول ݙکھاواں عباس دا۔ تھوڑا جیہاں، سجاگ تھی ٻہو۔ تھوڑا جیہاں تعارف کراواں عباس دا۔ میدان وچ ماحول ݙکھاواں عباس دا۔ گھوڑے کوں ایڑ نی لائی، بھگدڑ جئی مچ ڳئی اے۔ گھوڑے کوں ایڑ نی لائی، بھگدڑ جئی مچ ڳئی اے۔ دشمن تے بھاری پئے ڳئے پچھاواں عباس دا۔ بڑی مہربانی۔ مخصوص دین وچ ہن کجھ کم عباس دے۔ مخصوص دین وچ ہن کجھ کم عباس دے۔ کیا تھیا جے ہتھ تھئے قلم عباس دے۔ مخصوص دین وچ ہن کجھ کم عباس دے۔ کیا تھیا جے ہتھ تھئے قلم عباس دے۔ 1400 سال بعد کل گزرے نسل یزید، بڑے غور نال ݙیہدا ہا علم عباس دے۔ ابھی رکھ دینا۔ یہ اے رکھو چا سئیں، لکھ صاحب، لکھ صاحب، رکھو چا، نہ ݙیو۔ آخر تے تقسیم کر ݙیسوں، خیر ہے۔ کر ݙیسوں آخر تے۔ اساں آکھے تاں واپس۔ عامر صاحب، پلیز، پلیز۔ اساں کیا کہ واپس کرو۔ میں کہو ادب کوں ملحوظ خاطر، بزرگ ہی بیٹھی ہے۔ نوکر۔ میں نہیں آکھیا، میں آکھیا واپس گھنو۔ افسوس ہے، تہاݙے منہ چوں ڳالھ چنڳی نہیں لڳدی۔ عامر صاحب، سارے بزرگ ہی۔ مقصد ہے کہ پروگرام ڈسٹرب تھی ویسی۔ بس انہیں کوں نہیں پتہ نا، انہیں کوں نہیں پتہ، انہیں چلا ݙتے، بس ٹھیک ہے۔ کمال ہے بھائی۔ بسم اللہ، اڄ دے اڳلے پروگرام دے شاعر سئیں ڈاکٹر فیاض برمانی کوٹ فتوحاں توں تشریف گھن آئن۔ ݙوہائیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بلند صلوات، اللہم صل علی محمد و آل محمد۔ جشن دا ماحول بݨا کے سݨو۔ حقیقت کوں بھل ڳئیں سبب دا پتہ کر۔ حقیقت کوں بھل ڳئیں سبب دا پتہ کر۔ بے ادبیاں نہ کر، ونڄ ادب دا پتہ کر۔ حقیقت کوں بھل ڳئیں سبب دا پتہ کر۔ بے ادبیاں نہ کر، ونڄ ادب دا پتہ کر۔ علی دا جیکر ناں تیکوں چس نہیں ݙیندا تاں پیو کول اپݨا نسب دا پتہ کر۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں، مہربانی۔ حقیقت کوں بھل ڳئیں سبب دا پتہ کر۔ بے ادبیاں نہ کر، ونڄ ادب دا پتہ کر۔ علی دا جیکر ناں تیکوں چس نہیں ݙیندا تاں پیو کول اپݨا نسب دا پتہ کر۔ امامت دی پڳ پٹ حیدر دے سر تے، محمد ودھاوے علی رکوا ݙے۔ مہربانی۔ امامت دی پڳ پٹ حیدر دے سر تے، محمد ودھاوے علی اونکوں آہدن۔ عام پڳ نہ ہئی پڳ اے محمد وی پاتی، جو سر تے چھکاوے علی اونکوں آہدن۔ عام پڳ نہ ہئی پڳ اے محمد وی پاتی، جو سر تے چھکاوے علی اونکوں آہدن۔ خدا دا سنیہا محمد دے طرفوں امت تائیں پڄاوے علی اونکوں آہدن۔ قہر دی گرمی تے سر کترے ہا جینکوں دھپ تے کھڑاوے علی اونکوں آہدن۔ قہر دی گرمی تے سر کترے ہا جینکوں دھپ تے کھڑاوے علی اونکوں آہدن۔ سلیمان بھڄ بھڄ بھڑا کے اٹھے کوں ودا ہوش کراوے علی اونکوں آہدن۔ جیندا مولا میں ہاں اوندا علی مولا، پکڑ ہتھ ݙکھاوے علی اونکوں آہدن۔ نبییں دا سردار مونڈھے ہلا کے علی کوں ݙکھاوے علی اونکوں آہدن۔ پہلے کعبہ ہا قبلہ اے بعد اچ پئی ہے، جیکوں قبلہ بݨاوے علی اونکوں آہدن۔ نبی دی تاں اماں جو خالی ولی ہے، جو کعبے وچ آوے علی اونکوں آہدن۔ ترائے ݙینہہ مہمانیں دا اللہ دے طرفوں، جیندا کھاݨا آوے علی اونکوں آہدن۔ روزہ وی رکھے تے خود وی نہ کھاوے، تے سائل رڄاوے علی اونکوں آہدن۔ قضا وی نہ پڑھے جے سجھ لہہ ونڄے تاں، چا واپس ولاوے علی اونکوں آہدن۔ خدا دے معزز فرشتے کوں جیڑھا سبق پئے پڑھاوے علی اونکوں آہدن۔ خدا دے معزز فرشتے کوں جیڑھا سبق پئے پڑھاوے علی اونکوں آہدن۔ زندہ دا جیکر جنازہ پڑھاوے، چا مردہ بݨاوے علی اونکوں آہدن۔ مہربانی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، اسی طرح جگہ نعرہ تکبیر، نعرہ رسالت، آواز بلند کر کے نعرہ حیدری۔ زندہ دا جیکر جنازہ پڑھاوے، چا مردہ بݨاوے علی اونکوں آہدن۔ جتھاں دل کریندے چا اونکوں مریندے، چا جیکوں جیواوے علی اونکوں آہدن۔ جتھاں دل کریندے چا اونکوں مریندے۔ ویندے، چاچے کوں جیواوے علی اوکوں آہدن۔ مرحب کوں مارݨ تے خیبر دے در کوں نال ٹھوکر دے چاوے علی اوکوں آہدن۔ مرحب کوں مارݨ تے خیبر دے در کوں نال ٹھوکر دے چاوے علی اوکوں آہدن۔ شرافت تاں ݙیکھو جیڑھا اپݨے قاتل کوں شربت پلاوے۔ مہربانی۔ شرافت تاں ݙیکھو جیڑھا اپݨے قاتل کوں شربت پلاوے علی اوکوں آہدن۔ نبی دا ݙسا ڳئے میݙے بعد مولا، نبی دا او خطبہ نصیحت کوں بھل ڳئن۔ ذہن اینجھے بدلے نی لالچ دی خاطر، محمد دا کلمہ شریعت کوں بھل ڳئن۔ محمد دا کلمہ شریعت کوں بھل ڳئن۔ میں او میں لکھ ݙتے سر۔ ٹھیک ہے سئیں، ساݙے کولوں بہت مہان ہستی فیاض اعوان صاحب تشریف گھن آئے، انہاں دے تھورائت ہیں، ساݙے پروگرام دا حصہ بݨے، مشکور ہیں انہاں دے۔ بہت سوہݨا کلام سئیں فیاض، ڈاکٹر فیاض برمانی صاحب کوٹ چھٹے نال ڈانڈھا ساݙے ادھے حالات تے تشریف گھن آئے، اساں انہاں دے تھورائت ہیں۔ سئیں میں دعوت کلام ݙیساں۔ ہک محبت نال ساݙا دوست تشریف گھن آئے شکارپور سندھ توں، سئیں غلام محمد غازی صاحب۔ سئیں مارو چا تاڑی، کوئی ساݙا مہمان ہے، مارو چا تاڑی۔ ٹھیک۔ آؤ۔ علی دا جاہ و جلال ݙیکھو، علی ولی دا جمال ݙیکھو۔ علی دا پورا گھراݨا سوہݨا، حسین ہے بے مثال ݙیکھو۔ علی دا ٻچڑا مثال بݨیا، حسین سوہݨا ہے لال ݙیکھو۔ علی تاں سجدے سوالی آ ڳئے، سخی نوں سوہݨا سوال ݙیکھو۔ نبی نے من کنت مولا آکھی، علی ہے مولا کمال ݙیکھو۔ علی ولی ہے ہارون وانگوں، علی دی سوہݨی مثال ݙیکھو۔ علی شریعت دا پاسباں ہے، علی دا خاص و خصال ݙیکھو۔ علی نصیر ہے، علی قریب ہے، علی نبی دے نال ݙیکھو۔ علی اساݙا امام غازی، علی دی کئی نئیں مثال ݙیکھو۔ علی دا جاہ و جلال ݙیکھو۔ مہربانی، اللہ سلامت رکھے۔ پروگرام کوں اڳوں ٹرینی ہوئے وقت کھڑا متوں سئیں یاسین خان بلوچ صاحب، ڈی جی خان ڈانڈھا، دعوت کلام ݙیساں۔ سئیں یاسین خان بلوچ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ملتان شریف آ کے ٻہوں اچھا لڳدا پئے۔ مدینۃ الاولیاء دی دھرتی اور اولیاء دے سردار مولا کائنات حضرت علی سئیں دی محفل، بڑا اچھا لڳدا پئے۔ سارے دوست محبتاں سئیں دل نال سبحان اللہ وی پڑھو چا، کیونکہ مولا سئیں دا جشن ہے۔ سبحان اللہ وی پڑھ سکدے ہو، تاڑی وی مار سکدے ہو۔ دوست کنجوسی کیتی ٻیٹھے ہیں۔ صاحب صدر دی اجازت دے نال سرکار ہک حمدیہ ݙوہڑا میری فطرت وچ شامل ہے، حمدیہ نعتیہ توں آغاز کریندے ہیں، ول ضرور منقبت دے اشعار وی سݨیسوں۔ ݙوہڑا عرض کیتے سئیں، ڄل اوندے در توں توبہ منگ، اوندی رحمت پن کوئی ٻوݨی کر۔ عاقل سئیں، ڄل اوندے در توں توبہ منگ، اوندی رحمت پن کوئی ٻوݨی کر۔ چھا ہنج دی ہر دم سانبھ کے رکھ، متاں چھلکے صبر دی چھوݨی کر۔ لائن ݙیکھسو، تھیوے قلب نہ کالا دھوں تیݙا، نہ اندر اتنی دھوݨی کر۔ یاسین تیݙے جڳ ڳݨ ڳاوے، کوئی ایجھی سوچ سلوݨی کر۔ سدا جو ہوسی۔ یاسین تیݙے جڳ ڳݨ ڳاوے، کوئی ایجھی سوچ سلوݨی کر۔ نعتیہ بند ہے، جیندے ناں دی نسبت نور ݙتے، ساݙا ازل ابد ہوں در تک ہے۔ توجہ چاہساں۔ جیندے ناں دی نسبت نور ݙتے، ساݙا ازل ابد ہوں در تک ہے۔ ہر عمل تے لڳسی مہر جتھوں، کردار دا قد ہوں در تک ہے۔ جتھ ہر ہک ہنج دا مل پوندے، اعزاز سند ہوں در تک ہے۔ یاسین جتھاں رب خوش تھیندے، ساݙے عشق دی حد ہوں در تک ہے۔ سدا جیو سئیں، سدا جیو۔ ٻیا ہک نعتیہ بند ہے، تیݙے اسم شریف توں جند صدقے، جݙاں ورد کرینداں ہاں ٹھردے۔ سرائیکی ݙیکھسو سرکار۔ تیݙے اسم شریف توں جند صدقے، جݙاں ورد کرینداں ہاں ٹھردے۔ لکھ روز نویں اوصاف تیݙے، ٻہہ من پرچینداں ہاں ٹھردے۔ تیݙے سر ہن سہرے عظمت دے، جو لفظ لکھینداں ہاں ٹھردے۔ تیݙا ناں یاسین محبت وچ چم اکھ تے لینداں ہاں ٹھردے۔ محبتاں سئیں، ایویں منقبت دے چند اشعار۔ رات ݙینہہ جو ثنا علی دی ہے۔ مخلص سئیں، رات ݙینہہ جو ثنا علی دی ہے، اے وی سمجھو عطا علی دی ہے۔ سئیں، محبتاں سئیں۔ سدا جیو سئیں، محبتاں۔ رات ݙینہہ جو ثنا علی دی ہے، اے وی سمجھو عطا علی دی ہے۔ سکے ٹکر پسا کے کھاندے جو۔ لائن تے توجہ چاہساں پوری۔ سکے ٹکر پسا کے کھاندے جو، صرف اینجھی ادا علی دی ہے۔ سئیں محبتاں۔ سکے ٹکر پسا کے کھاندے جو، صرف اینجھی ادا علی دی ہے۔ علم دے شہر دا ہے دروازہ۔ علم دے شہر دا ہے دروازہ۔ سوچ بے انتہا علی دی ہے۔ بھوئیں تے ٻہہ کے نظر ہے عرش اتے۔ بھوئیں تے ٻہہ کے نظر ہے عرش اتے۔ اینجھی اکھ باخدا علی دی ہے۔ اینجھی اکھ باخدا علی دی ہے۔ جیندا یاسین کوئی کنارہ نہیں۔ جیندا یاسین کوئی کنارہ نہیں۔ او سمندر سخا علی دی ہے۔ والسلام۔ سلامت رہو۔ اے ہن سئیں یاسین خان بلوچ صاحب۔ بلا تاخیر میں دعوت کلام ݙیساں سئیں کاشف زیدی صاحب۔ وقت دے دامن وچ گنجائش جتنی ہے اتنا شعر پڑھن، گزارش ایہا ہے۔ آغاز کلام سے پہلے نعروں سے جواب دلوائیے گا بالکل کہ جشن کا سماں بن جائے۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، جوان کافی ہیں، بلند تر جواب دلوائیں۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ مل کے نعرۂ رسالت۔ کل ماں نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ درود پڑھیے محمد و آل محمد کی بارگاہ میں۔ منقبت کے چند اشعار مختصر۔ ناد علی کا ناد علی کا ورد کرو، یہ غم وم ڈر ور کیا۔ ناد علی کا ورد کرو، یہ غم وم ڈر ور کیا۔ ناد علی کا ورد کرو، یہ غم وم ڈر ور کیا۔ ناد علی کے سامنے کوئی منتر ونتر کیا۔ مل کے نعرۂ حیدری۔ ناد علی کا ورد کرو، یہ غم وم ڈر ور کیا۔ ناد علی کے سامنے کوئی منتر ونتر کیا۔ کہ شیر خدا نے خود اپنی تلوار کو روکا تھا۔ شہر خدا نے خود اپنی تلوار کو روکا تھا، ورنہ اے ورنہ اے جبریل تمہارے شہپر وہپر کیا، ورنہ اے جبریل تمہارے شہپر وہپر کیا۔ مل کے غدیری نعرہ لگائیں، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ ورنہ اے جبریل تمہارے شہپر وہپر کیا، ورنہ اے جبریل تمہارے شہپر وہپر کیا، کہ جس نے اپنے بچپن میں اژدر کو چیرا ہو، جس نے اپنے بچپن میں اژدر کو چیرا ہو، اس کو بھری اس کو بھری جوانی میں یہ خیبر ویبر کیا۔ مل کے غدیری نعرہ لگائیں ایک دفعہ سب مل کے، نعرۂ حیدری۔ کہ جس نے اپنے بچپن میں اژدر کو چیرا ہو، جس نے اپنے بچپن میں اژدر کو چیرا ہو، اس کو بھری اس کو بھری جوانی میں یہ خیبر ویبر کیا، اس کو بھری جوانی میں یہ خیبر ویبر کیا، کہ دونوں جہاں بھی اس کے مقابل آئیں تو ہاریں گے، دونوں جہاں بھی اس کے مقابل آئیں تو ہاریں گے، حارث وارث حارث وارث، مرحب ورحب، انتر ونتر کیا۔ حارث وارث، مرحب ورحب، انتر ونتر کیا۔ کہ دونوں جہاں بھی اس کے مقابل آئیں تو ہاریں گے، دونوں جہاں بھی اس کے مقابل آئیں تو ہاریں گے، حارث وارث حارث وارث، مرحب ورحب، انتر ونتر کیا۔ حارث وارث، مرحب ورحب، انتر ونتر کیا۔ بالخصوص شعر ہدیہ کرتا ہوں، دیکھیے۔ کہ جس کے دل میں حب علی کی مہر لگی ہوگی، جس کے دل پہ حب علی کی مہر لگی ہوگی، اس کے لیے اس کے لیے یہ برزخ ورزخ، محشر وحشر کیا۔ اس کے لیے یہ برزخ ورزخ، محشر وحشر کیا۔ آخری شعر آپ کی خدمت میں، دیکھیں۔ کہ لشکر باطل کیوں اپنی تعداد پہ نازاں ہے، لشکر باطل کیوں اپنی تعداد پہ نازاں ہے، اذن ملے اذن ملے عباس کو تو پھر لشکر وشکر کیا۔ اذن ملے عباس کو، اذن ملے عباس کو تو پھر لشکر وشکر کیا۔ اذن ملے عباس کو تو پھر لشکر وشکر کیا۔ نادِ علی کا ورد کرو، یہ غم وم ڈر ور کیا۔ نادِ علی کے سامنے کوئی منتر ونتر کیا۔ کہ جس نے اپنے بچپن میں اجدر کو چیرا ہو، جس نے اپنے بچپن میں اجدر کو چیرا ہو، اس کو بھری اس کو بھری جوانی میں یہ خیبر ویبر کیا، اس کو بھری جوانی میں یہ خیبر ویبر کیا۔ درود پڑھیے محمد و آل محمد۔ زندہ باد۔ بہت سوہݨا سی، بہت سوہݨا کلام سݨدے پئے ہیں۔ پروگرام مکیوے والے پاسے ٹر پئے۔ میں ہک دفعہ ولا سارے دوستیں دا تھورائت، مشکور۔ میکوں تاں خوشی تھیندی پئی ہے، میں نظر فرید سوجھلے کوں سامݨے ݙیہدا پیاں۔ جناب صابر لنگاہ صاحب وی میرے نال ٻیٹھن تھئے، سارے پراݨے دوست، بلکہ میکوں ملتان دے وچ متعارف کراوݨ والے ایہے لوگ ہن جو میکوں لبھدے ہی نہیں۔ میکوں تئیں واسطے افسوس ہے۔ سئیں بسم اللہ۔ ونڄ لنگاہ صاحب، ونڄ چھوٹ ای حشر دے ݙینہہ توݨی۔ ونڄ چھوٹ ای حشر دے ݙینہہ توݨی، ایں گھر انمول کوں سمجھ ݙکھا۔ ایں گھر انمول کوں سمجھ ݙکھا، جئیں دھی دی پیو تعظیم کرے، ول ایں ماحول کوں سمجھ ݙکھا۔ ونڄ چھوٹ ای حشر دے ݙینہہ توݨی، ایں گھر انمول کوں سمجھ ݙکھا، جئیں دھی دی پیو تعظیم کرے، ول ایں ماحول کوں سمجھ ݙکھا۔ او کیندی تݙ تے جنت دے ہوکے ہن، ایں کملے رول کوں سمجھ ݙکھا۔ ول سمجھیں بعد اچ حیدر کوں، بس ہک بہلول کوں سمجھ ݙکھا۔ مہربانی، مہربانی سائیں۔ یار، مہربانی سائیں، اللہ سلامت رکھے، زندگیاں ہوون۔ ݙوہائیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ چس آوے نا نعرے دی۔ سائیں، میرے علاقے دے، میرا ماݨ، میرا فخر، ہر سفر وچ میرے نال رہ ڳئے۔ سائیں، تاڑیں نال استقبال کریسو سلیم عاقل صاحب۔ جب تک سٹیج تے نہ آوے، تاڑیاں وڄدا رہنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مولا علی تاں سارے جڳ دا امیر ہے سئیں۔ مولا علی تاں سارے جڳ دا امیر ہے سئیں۔ ولیاں دا پیشوا ہے، پیریں دا پیر ہے سئیں۔ آمد تے ایندی کعبے جھک کے سلام کیتے۔ آمد تے ایندی کعبے جھک کے سلام کیتے۔ اللہ نے اپݨا اے گھر حیدر دے نام کیتے۔ آمد تے ایندی کعبے جھک کے سلام کیتے۔ اللہ نے اپݨا اے گھر حیدر دے نام کیتے۔ دیوار پھٹ ڳئی اے حق دے امام کیتے۔ امت نبی تے سوہݨے رب سئیں انعام کیتے۔ سارا جہاں منیندے اے دستگیر ہے سئیں۔ ولیاں دا پیشوا ہے، پیریں دا پیر ہے سئیں۔ 13 رجب دے ݙینہہ کوں مولا علی ہے آیا۔ سوہݨے نبی نے خوش تھی اپݨے بھرا کوں چایا۔ انگل پکڑ کے ایندی خود آپ ہے کھݙایا۔ ݙے کے جگر دا ٹکڑا داماد ہے بݨایا۔ عمران دا ہے ٻچڑا احمد دا ویر ہے سئیں۔ ولیاں دا پیشوا ہے، پیریں دا پیر ہے سئیں۔ شہر علم نبی ہے، حیدر علم دا باب ہے۔ شہر علم نبی ہے، حیدر علم دا باب ہے۔ اسلام دا محافظ سوہݨا ابو تراب ہے۔ اوندی نماز کیتے ول آیا آفتاب ہے۔ صلوات پنج تن تے پڑھݨا ٻہوں ثواب ہے۔ کردار دا ہے غازی روشن ضمیر ہے سئیں۔ ولیاں دا پیشوا ہے، پیریں دا پیر ہے سئیں۔ مشکل دے وچ نبی سئیں خود آپ ہے سݙایا۔ مشکل دے وچ نبی سئیں خود آپ ہے سݙایا۔ بݨ کے نبی دا ناصر میدان وچ ہے آیا۔ میدان جنگ دے اندر ایجھا ہک کم ݙکھایا، مرحب کوں ہے مکایا، خیبر کوں ہے اݙایا۔ مرحب کوں ہے مکایا، خیبر کوں ہے اݙایا۔ کوئی نہیں مقابل اینجھا جلیل ہے سئیں، ولیاں دا پیشوا ہے، پیریں دا پیر ہے سئیں۔ قربان تھیواں عاقل لڄپال ہے گھرانہ۔ قربان تھیواں عاقل لڄپال ہے گھرانہ۔ اے در ٻہوں سخی ہے، رحمت دا ہے خزانہ۔ بݨ کے سوالی در تے جھکدا پئے زمانہ۔ بہلول بادشاہ توں بݨ ڳئے اتھاں دیوانہ۔ ایں در تے بادشاہ وی پنݨا فقیر ہے سئیں۔ ولیاں دا پیشوا ہے، پیریں دا پیر ہے سئیں۔ بیاں کیا کراں میں فضیلت علی دی۔ بیاں کیا کراں میں فضیلت علی دی۔ تھئی کعبے اندر ولادت علی دی۔ ݙوہیں جڳ توں افضل عبادت علی دی۔ اڄاں قائم دائم امامت علی دی۔ ایندی شان و شوکت تے عزت توں صدقے، قطاراں ونڈیندے سخاوت توں صدقے۔ اے من کنت مولا فہذا علی ہے۔ ایندا جوڑ کوئی نہیں، اے شیر جلی ہے۔ ولایت دا منبع، نبی دا وصی ہے۔ قطاراں ونڈیندے بہادر سخی ہے۔ علی در علم دا اے آکھیا نبی ہے۔ علی در علم دا اے آکھیا نبی ہے۔ ایندے در تے قطرے سمندر بݨے ہن۔ کئی غوث قطب قلندر بݨے ہن۔ نبی پاک خیبر سݙایا علی کوں۔ نبی پاک خیبر سݙایا علی کوں۔ امامت دا سہرا ٻدھایا علی کوں۔ سارا حال جنگ دا سݨایا علی کوں۔ فتح تیݙے ہتھ ہے ݙسایا علی کوں۔ ݙیوو سئیں اجازت میں حالات ݙیکھاں، کیڑھا ہے بہادر دے جذبات ݙیکھاں۔ 70 گز دی خندق کیتی پار مولا، 70 گز دی خندق کیتی پار مولا، ایں مرحب دے سر تے کیتے وار مولا، ہکو بھوئیں دے اندر کیتے گار مولا۔ اݙایا ہے خیبر کوں سرکار مولا۔ علی علم لا ݙتا ہے فتح کر کے خیبر۔ نبی کول واپس آیا پیر حیدر۔ سخی ہے گھرانہ علی شہنشاہ دا۔ سخی ہے گھرانہ علی شہنشاہ دا۔ گداگر زمانہ علی شہنشاہ دا۔ پڑھے جڳ ترانہ علی شہنشاہ دا۔ ہے عاقل دیوانہ علی شہنشاہ دا۔ اے پیریں دا پیر ہے، ایندا ٻہوں مقام ہے۔ اساں ایندے نوکر ہے، ساݙا امام ہے۔ ایم سی سلیم عاقل صاحب، سوہݨا کلام سݨدے پئے ہیں۔ میں بالتاخیر ساݙے علاقے دے پہلے ایم اے سرائیکی سئیں صادق حسین صادق صاحب تشریف گھن آسن، اپݨا ثواب وچ حصہ لیسن، اپݨا کلام سݨیسن۔ استاد شاعر سئیں صادق حسین صادق صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے جو اللہ رب العزت دی ذات پاک اس پاک محفل دے اندر تہاݙی ساری حاضری منظور و مقبول فرماوے۔ میں صادق دا مختصر جیہاں تعارف تے مختصر جیہاں وقت گھنساں میں۔ جو پنجتن تے الفت ایمان میݙا، پنجتن تے الفت ایمان میݙا، اسلام صادق قرآن میݙا، میں نوکر سݙینداں نبی دے وصی دا۔ ودا ودا پیندا پیار ہاں پنجتن دا، ودا پیندا پیار ہاں پنجتن دا، ٻیا رب توں قرب قرآن پیندا۔ نمھی منگدا زر تے مال کوئی، جے منگدا خود جہاں منگدا۔ ودا پیندا پیار ہاں پنجتن دا، ٻیا رب توں قرب قرآن منگدا۔ نمھی منگدا زر تے مال کوئی، جے منگدا خلد جہاں منگدا۔ جیندے نال ہر پتھر موم تھیوے، ایجھی پر تاثیر زبان منگدا۔ میں معافی لیوں ݙینہہ محشر دے، پنجتن دی صادق چھاں منگدا۔ میں معافی لیوں ݙینہہ محشر دے، پنجتن دی صادق چھاں منگدا۔ جیڑھا مومن مرد موالی نئیں، اوندے نال عقیدت پیار کیہاں۔ جیڑھا حق تے سچ نہ ڄاݨ سڳے، اوندا کوڑ کیہاں، اقرار کیہاں۔ بس مکدی ڳالھ مکا صادق، ہے ڳالھ صفا اے ݙینہہ وانگوں، جیڑھا دشمن آل نبی دا ہے، اوندے سجدے تے اعتبار کیہاں۔ جیڑھا دشمن آل نبی دا ہے، اوندے سجدے تے اعتبار کیہاں۔ دوستو، ایویں دوست دا فرمان ہے جو تساں جذبات وچ نہیں آوݨا، تساں شاعری والے پاسے توجہ کریسو، میں انہیں دے فرمان تے عمل پیا کرینا۔ او ذات جیندی دا کفو نی کوئی، جو عالمین اچ ݙٹھا احد ہے۔ او ذات جیندی دا کفو نی کوئی، جو عالمین اچ ݙٹھا احد ہے۔ جو ساری حاجات توں مبرا، تمام ڳالھیں کنوں صمد ہے۔ میں اوندی کیڑھی مثال ݙیواں؟ او لم یلد ہے ولم یولد ہے۔ حدود اوندی دے کیتے عائد، قل اللہم پیا صدد ہے۔ او کبریا ہے، او کبریا ہے، جہاں بݨا کے اوں ساکوں کامل نظام بخشے، ولا ایں کامل نظام سانگے علی ولی جیہا امام بخشے۔ ولا ایں کامل نظام سانگے علی ولی جیہا امام بخشے۔ عجیب رنگ ہن، عجیب رنگ ہن۔ شاعری سݨسو دوستو، عجیب رنگ ہن اوں لامکاں دے، عجیب رنگ ہن اوں لامکاں دے، زمین تے اپݨا مکان بݨائے سے۔ عجیب رنگ ہن اوں لامکاں دے، زمین تے اپݨا مکان بݨائے سی۔ کل مرسل تے انبیاء کوں اے سچ سوہݨا ہی در جھکائے سی۔ عجیب رنگ ہن اوں لامکاں دے، زمین تے اپݨا مکان بݨائے سی۔ کل مرسل تے انبیاء کوں اے سچ سوہݨا ایں در جھکائے سی۔ فقط جھکایا نسیں در تے، چوگردنی دے چکر لوائے سی۔ چکر لواوݨ فقط مدعا نی، زمانے سارے کوں اے ݙسائے سی۔ دوستو، شاعری سݨسو۔ عجیب رنگ ہن اوں لامکاں دے، زمین تے اپݨا مکان بݨائے سی۔ کل مرسل تے انبیاء کوں اے سچ سوہݨا ایں در جھکائے سی۔ فقط جھکایا نسیں در تے، چوگردنی دے چکر لوائے سی۔ چکر لواوݨ فقط مدعا نی، زمانے سارے کوں اے ݙسائے سی۔ کیا بھلا؟ سݨو، سݨو، اے جا ہے علی دی جا، جیڑھا وی جھکسی انعام پیسی، علی دے قدمیں دی جا کوں بوسہ، جو ݙیسی جنت مقام پیسی۔ ول میں صادق آکھی نہ ونڄاں، کوئی میں جذبات تے جاوݨ پئے ڳیا، معذرت کریساں۔ ول میں صادق آکھی ونڄاں، جو صحیح سچ ہے، اوکوں اونویں من۔ جو صحیح سچ ہے، اوکوں اونویں من۔ کیوں ذہن عقل تیݙا ماریا ڳئے؟ ایویں بے من کل شیطان تھئے، جیڑھا تھڑکیا ڳئے، دھتکاریا ڳئے۔ اوندے نال نہ برق میچ نہیں۔ اوندا عرش تے نام پکاریا ڳئے، جیکوں صادق وچ بیت اللہ دے وݙے نازے نال اتاریا ڳئے۔ جیکوں صادق وچ بیت اللہ دے نازے نال اتاریا ڳئے۔ اے دوست، او خلق دے ملک دے واسی ہن، تیݙا خلقت کوئی سماج ہے۔ نہیں ملدے بھا تے پاݨی دے، جیویں ہک ٻئے نال مزاج ہے۔ اے بن حب حیدر ونڄے جنت وچ، نہیں اے جتنا محتاج ہے۔ اے زندگی عام تاں نہیں، اتھاں حسن حسین دا راج ہے۔ زوردار نعرہ سݨیسو۔ قلم وی آکھے علی علی۔ قلم وی آکھے علی علی، علم وی آکھے علی علی۔ توں مار نعرہ بلند اتنا، صنم وی آکھے علی، صنم وی آکھے علی علی۔ توں ہیں محب علی دا، ایویں 2 منٹ دی حاضری پئی۔ توں ہیں محب علی دا، میں ہیں محب علی دا، کیویں نہ ول ݙساواں رتبہ میں سئیں سخی دا۔ ہر جا علی علی ہے، ہر سو علی علی بس، صادق میں پڑھ سݨیندا رتبہ علی ولی دا۔ کیا رتبہ ہے؟ کعبے دے وچ امن دی سعادت ملی علی کوں، ساقی حوض کوثر سخاوت ملی علی کوں، نبوت امان علی ہا، خلافت ملی علی کوں، عبادت کریندے رب دی شہادت ملی علی کوں۔ علی ساݙا ہے مولا، علی ساݙا امام ہے، علی دا باب علم ہے، علی دا ٻہوں مقام ہے۔ جو دوست نعرہ کرے، علی تاں او علی ہے، زاہد توں ودھ سخی ہے۔ اے باغ مصطفیٰ دی انمول جھئیں کلی ہے۔ ساݙا علی ولی ہے، ساݙا علی تقی ہے، نبی دا اے وصی ہے، سوہݨا علی سخی ہے۔ پیریں دا پیر حیدر، ساݙا وی پیر حیدر، اللہ دا شیر حیدر، مدنی دا ویر حیدر، او جیندا امیر حیدر، اوکوں نی ݙر کہیں دا۔ جیندا امیر حیدر، اوکوں نی ݙر کہیں دا۔ دم دم علی علی کر، چلسی نہ سر کہیں دا۔ پنجتن دا پاک گھر ہے، ایجھا نی گھر کہیں دا۔ چھوڑی نہ لڑ علی دا، ایجھا نی در کہیں دا۔ صادق علی ہے سچا، حق دا علی منارہ۔ اے تاج فاطمہ دا، محمدیت دا تارا۔ علی تاں او علی ہے، زاہد توں ودھ سخی ہے۔ مہربانی۔ ماشاءاللہ سئیں، صادق حسین صادق، ساݙے کوٹ ادو دے پہلے میرے خیال ہے ایم اے سرائیکی ہن پئے۔ ہݨ میں ہک ڳالھ کیتی ونڄاں، باقی صاحب جی میکوں آکھے، باقاعدہ فرمائش کیتی نے باقی صاحب نے کہ ہݨ جیڑھا باقی پروگرام بچ ڳئے، ہک تاں او کلام جوڳا کائنی، ٹھیک ہے نا سئیں؟ کلام جوڳا کائنی کیونکہ دوستاں نے سفر کرݨے، شاعر دوست ڈھیر سارے حالی پڑھݨ والے ٻیٹھن تے ہݨ جتنا ٹائم بچا پئے او صرف ثواب دا ہے۔ ثواب، اگر ثواب دی نیت نال پڑھوں تاں ہک شعر ہی ٻہوں ہے، اوندا ثواب ضرور ملسی، حاضری تھی ویسی۔ تاں میں ہتھ ایں واسطے ٻدھیندا پیاں کہ شاعر جیڑھے ہن ٹوٹل مہمان شاعر بچ ڳئے تے کلام جیڑھا ہے سارے دوست جتنے پہلے میرے توں پڑھ ڳئے تاں او سارے الحمدللہ ٹائم او گھن ڳئے۔ تہاݙا ہݨ تہاݙی واری مرشد، او ہک ݙوہڑے والی کار ہے۔ ہاں، گلہ میں اگر اے پہلے ہی ڳالھ کیتی ہے تہاکوں، میں کسی وݙے شاعر دی واری جیلے آندی ہے نا سٹیج تے جیڑھے دوست ٻیٹھے ہوندے تاں ݙوہڑا ہک پڑھݨا ہوندے۔ ارشد بینس صاحب، ملک ارشد صاحب ساݙے خوبصورت دوست، ساݙے ملتان دا خوبصورت حوالہ ہے۔ میں انہاں کوں ارداس کریساں ذرا سٹیج تے تشریف گھن آسن۔ میں جناب قمر کیانی سئیں کوں منت کریساں، آسن اپݨا کلام عطا کریسن، اپݨی حاضری۔ جناب قمر کیانی سئیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محبان محمد و آل محمد کی خدمت میں قمر شہزاد کیانی کا محبت بھرا سلام۔ دامن وقت میں چونکہ گنجائش اتنی نہیں ہے، حاضری مقصود ہے۔ تھا فیصلہ آسماں سے آیا ہے، تھا فیصلہ آسماں سے آیا، صدا تبھی تو گلی گلی ہے، کہ جس کا مولا ہوں میں محمد، ہر اس کا مولا میرا علی ہے۔ اور کلام کے دو تین اشعار کہ خدا سے گفتگو کر کے، خدا سے گفتگو کر کے علی کا ذکر کرتا ہوں، نبی سے پھر رجوع کر کے علی کا ذکر کرتا ہوں۔ میں پہلے پنجتنی میزان پہ خود کو پرکھتا ہوں، میں پہلے پنجتنی میزان پہ خود کو پرکھتا ہوں، یوں خود کو سرخرو کر کے علی کا ذکر کرتا ہوں۔ اور خدایا بخش دے تو مجھ کو ذکر پاک کے صدقے، خدایا بخش دے تو مجھ کو ذکر پاک کے صدقے، میں ایسی جستجو کر کے علی کا ذکر کرتا ہوں۔ اور میں جب چاہوں میرا جیون گل و گلزار ہو جائے، میں جب چاہوں میرا جیون گل و گلزار ہو جائے، تو فکر رنگ و بو کر کے علی کا ذکر کرتا ہوں۔ نہائے خون میں جب یاد آئیں کربلا والے، نہائے خون میں جب یاد آئیں کربلا والے، تو اشکوں سے وضو کر کے علی کا ذکر کرتا ہوں۔ اور کلام کا مقطع کہ علی سے بغض رکھتے ہیں قمر جو جو زمانے میں، علی سے بغض رکھتے ہیں قمر جو جو زمانے میں، میں ان سب کو ادعو کر کے علی کا ذکر کرتا ہوں۔ خدا سے گفتگو کر کے علی کا ذکر کرتا ہوں، نبی سے پھر رجوع کر کے علی کا ذکر کرتا ہوں۔ جزاک اللہ۔ اور آخر میں وہی کہ جس کو طلب سکون کی، راحت کی، چین کی، جس کو طلب سکون کی، راحت کی، چین کی، کر لے وہ نوکری میرے مولا حسین کی۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، روایت بلند کر کے نعرۂ حیدری۔ اتنا ٹائم ہے پیا کہ میرے دوست سارے پڑھ ویسن، انشاءاللہ، انشاءاللہ۔ ساݙے کول اتنا ٹائم ہے، اتنے دوست رہ ڳئے، آرام نال پڑھ ویسن، جتنے بھی دوست ہیں۔ انیس ماضی صاحب دیر نال آئن، میں انہاں کوں دیر نال پڑھیساں۔ کتھاں ہن؟ ہاں، ٹھیک، ٹھیک ہے۔ میں ݙیکھو، میں ناں تے گھنے پورا۔ ڈاکٹر پروفیسر مقبول گیلانی صاحب بھی آئے ہوئے ہیں، میں انہاں دا بھی تھورائت ہاں۔ اور ہک ساݙی بی بی تانیہ عابدی صاحبہ، انہیں کوں بھی اساں حاضری لڳے۔ جی، ٻیٹھے کائنی سر، میں سر کی نام کائنی ٻیٹھے سر، پروفیسر صاحب۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے، میں سر گھنساں سر، جیلے میری نظر پوسی تاں میں سر گھنساں۔ تئیں بی بی the نظر کریندے پئے ہیں، جو بی بی the حال لیندے پئے ہیں۔ شجرے دی، مجھے تو پوری توجہ چاہساں، شجرے دی اوں شین کوں پالے۔ شجرے دی اوں شین کوں پالے، سیدیں دی اوں سین کوں پالے، کامل پاک یقین کوں پالے، وحدت دی تسکین کوں پالے، زہرا اپݨے گھر دے اندر پتریں وانگوں دین کوں پالے۔ مہربانی سر، مہربانی، مہربانی سر، میں نوکر سی، نوکر، نوکر، میں نوکر، نوکر، صحیح، میں نوکر سی، میں نوکر، نوکر، میں حاضر ہاں، میرے صاحب، حاضر ہاں، صحیح، بسم اللہ، صحیح، میں نوکر سی، نوکر، صحیح، حاضر سر۔ سیدیں دی اوں سین کوں پالے، شجرے دی اوں شین کوں پالے، کامل پاک یقین کوں پالے، وحدت دی تسکین کوں پالے، زہرا اپݨے گھر دے اندر پتریں وانگوں دین کوں پالے۔ ساݙے دور توں آئے مہمان ملک غلام مرتضیٰ صاحب، صرف 2 منٹ دی حاضری دی اجازت ملی ہے۔ سئیں ملک غلام مرتضیٰ صاحب، راشد ادبی سنگت ڈی جی خان دے وچ سب توں زیادہ پروگرام ایہے کرن، انہیں دے پروگرام فیس بک تے چلدن۔ اور راشد صاحب دا کلام سݨیسن، میں انہیں دی حاضری ہو ویسی، نال راشد صاحب دا کتاباں وی گھنن، کوئی دوست ہے تقسیم کریسن۔ سارے دوستاں کوں مقتل ہے سلام، ٹھیک ہے۔ علی دے بابے دی شان پچھدیں، علی دے بابے دی شان پچھدیں، شان علی الاعلان پچھدیں، نبی جیندا زندہ ثبوت ہے، ٻولنے پتر مردا ایمان پچھدیں۔ ڄمݨ توں حق ݙساوݨ، اے کم حسین دا ہا، جلیں دے پر ڄماوݨ، اے کم حسین دا ہا۔ ٻولی نماز ہک ݙینہہ، افضل ہے شان میݙا، جھڳڑا اتھائیں مکاوݨ، اے کم حسین دا ہا، سجدے دے وچ نبی ہا، کنڈ تے سوار تھی کے نماز کوں جھکاوݨ، اے کم حسین دا ہا۔ تقدیر جاڳی حر دی، قدمیں جو آ ڈٹھا، فردوس تئیں پچاوݨ، اے کم حسین دا ہا۔ ہے موت آکھیا جڳ تیں، ہر کہیں کوں میں روایا۔ ہے موت آکھیا جڳ تیں، ہر کہیں کوں میں روایا، پر موت کوں رواوݨ، اے کم حسین دا ہا۔ راشد تمام مرسل رب دے حبیب بݨیے، پر رب دا محب سݙاوݨ، اے کم حسین دا ہا۔ سئیں، ساݙے مہمان خصوصی وی جلدی اچ ہن، تاں انہائیں دی نذر صرف ادھے منٹ دی حاضری۔ خدا دی حجت، نبی دا وارث، او قائم جڳ تے مثال کر ڳئے۔ اے کربلا دا کیا فلسفہ ہے، توحید کوں خوش نہال کر ڳئے۔ 61 ہجری دا ہک محمد ولا شریعت بحال کر ڳئے۔ 61 ہجری دا ہک محمد ولا شریعت بحال کر ڳئے، ولا شریعت بحال کر ڳئے۔ حرام شے کوں حرام کر ڳئے، حلال شے کوں حلال۔ حیدری! سئیں، ٹائم تھوڑا ہے، لگ صاحب، ٹائم تھوڑا ہے۔ خدا دی حجت، نبی دا وارث، خدا دی حجت، نبی دا وارث، او قائم جڳ تے مثال کر ڳئے۔ اے کربلا دا کیا فلسفہ ہے، توحید کوں خوش نہال کر ڳئے۔ 61 ہجری دا ہک محمد ولا شریعت بحال کر ڳئے۔ حرام شے کوں حرام کر ڳئے، حلال شے کوں حلال۔ نظر نویا بلند کر کے نعرہ حیدری۔ میں دعوت کلام ݙیساں وقت کوں ملحوظ خاطر رکھدے ہوئے بی بی تانیہ عابدہ صاحبہ۔ بسم اللہ۔ صاحب صدر اور تمام حاضرین کو تانیہ عابدی کا سلام قبول۔ مشکل کشا علی، میرے مشکل کشا علی، مشکل کشا علی، میرے مشکل کشا علی، شمشیر بے نیام، اے شیر خدا علی، مشکل کشا علی۔ حاجت روائی آپ کا ہے وصف بے نیاز۔ حاجت روائی آپ کا ہے وصف بے نیاز۔ آتے مدد کو ہیں جو، پکارو یا علی۔ آتے مدد کو ہیں جو، پکارو یا علی۔ اور میں شہر علم ہوں تو علی باب شہر ہے۔ اور پھینکا اکھاڑ کر در خیبر کو نے، پھینکا اکھاڑ کر در خیبر کو آپ نے، کتنے، ملاحظہ کیجیے، کتنے جریح ہیں، کتنے جدا ہیں علی علی۔ اور ایسا اوصاف حیدری کو کیا میں کر سکوں بیاں، ہم سے گناہ گار کجا اور کجا، ہم سے گناہ گار کہاں اور کہاں علی۔ مشکل کشا میرے، مشکل کشا علی۔ اور ایک قطعہ اپنی دادی مرحومہ کا، کیونکہ میری دادی مرحومہ سے بھی شاعری، ایک قطعہ ہے، سنا ہے جب سے، ان کو بھی ثواب مل جائے گا۔ سنا ہے جب سے وقت مرگ وہ تشریف لاتے ہیں، سنا ہے جب سے وقت مرگ وہ تشریف لاتے ہیں، وفور شوق میں، وفور شوق میں ہم موت کو اکثر بلاتے ہیں، وفور شوق میں ہم موت کو اکثر بلاتے ہیں۔ او قرباں آپ کی آمد پہ اے جان شیریں، بحمد للہ خوش خوش آج ہم دنیا سے جاتے ہیں۔ بہت شکریہ۔ سئیں، سئیں، ساݙے خوبصورت آواز دے مالک، تھوڑا کیتی پروگرام ہے، لیٹ ہے، سئیں، 2 منٹ دی حاضری، سئیں انیس ماجھی صاحب، تاڑیاں نال استقبال کریسو سئیں۔ وقت کو ملحوظ خاطر رکھتے ہوئے صرف دو اشعار اور ایک مقطع۔ عشق علی کو دل سے نکالا نہ جائے گا۔ عشق علی کو دل سے نکالا نہ جائے گا، کعبے سے نور حق کا اجالا نہ جائے گا۔ عشق علی کو دل سے نکالا نہ جائے گا۔ اور جس دل میں بھی چراغ ولایت کا نور ہے، جس دل میں بھی چراغ ولایت کا نور ہے، نوری رہے گا، نار میں ڈالا نہ جائے گا۔ عشق علی کو دل سے نکالا نہ جائے گا۔ اور حیدر ہیں اس لیے، حیدر ہیں اس لیے ابو طالب کی گود میں، دست خدا غیر سے پالا نہ جائے گا۔ علی کو دل سے نکالا نہ جائے گا۔ اور مقطع پیش خدمت۔ حیدر ہیں اس لیے ابو طالب کی گود میں، حیدر ہیں اس لیے ابو طالب کی گود میں، دست خدا ہے غیر سے پالا نہ جائے گا۔ عشق علی کو دل سے۔ اور خاک در جناب علی چھوڑ کر انیس، خاک در جناب علی چھوڑ کر انیس، مل جائے گھر بہشت میں آلا نہ جائے گا۔ عشق علی کو دل سے نکالا نہ جائے گا۔ جس دل میں بھی چراغ ولایت کا نور ہے، نوری رہے گا، نار میں ڈالا نہ جائے گا۔ عشق علی کو دل سے۔ بہت شکریہ۔ بہت خوبصورت، دیر آیا درست آیا، انیس ماضی صاحب۔ بہت سوہݨا کلام، بہت سوہݨی آواز۔ عامر رضا وہا صاحب تشریف لائے۔ صدارت نشین۔ تھورائت ہیں سئیں، ساݙے اڄ دے محفل دے صدر ہݨ پہنچ ڳئے۔ پھر بھی خوشی تھئی ہے ساکوں۔ اساں موسٹ welcome Aamir رضا صاحب، اوبھا صاحب۔ پورا نام پڑھ ݙینا۔ اوبھایا صاحب، سئیں موسٹ welcome. جی آیاں کوں، ست بسم اللہ، سڄݨ آوݨ لکھی ٹرن۔ ہک پیغام سارے سݨ گھنسو۔ میں ہݨ تک کہیں دا مقروض ہومی، ہݨ تساں میݙے مقروض ہوسو جو اگر اے ڳالھ اڳتے نہ پہنچائی تاں۔ علی علیہ السلام، قلندری بھائی، علی علیہ السلام دی آمد بھی رجب وچ ہے، اور جݙاں کعبے کوں قبلہ بݨایا ڳئے، او بھی رجب دا مہینہ ہا۔ ہک پیغام ہے جیڑھا میں دوستیں تک بڑی محنت دے نال، سئیں مہربانی یاسر خان، مہربانی۔ اے پکی ٹھکی ڳالھ ہے، تاریخ کوں پھلور کے ڳالھ کھڑا کرنا۔ ہݨ اے کوشش چا ہو سڳدے کہ او 13 تاریخ تاں نہیں، جیڑھی 13 رجب ہے۔ ایں ڳول اچ لڳا ودا، ورنہ رجب وچ علی علیہ السلام دی آمد ہے، رجب وچ ہی کعبے کوں قبلہ بݨایا ڳئے۔ ہک سوہݨی جئی صلوات سݨاؤ چے کر تے۔ ݙو تے ݙو شعر رہ ڳئے، او ساݙے اپݨے علاقے دے، اساں آپس وچ ٹائم تقسیم کر گھندے ہیں۔ نبی دی کنڈ کوں ہے تخت سمجھا، جو ٻہہ کے جھمدا او حسین ہے۔ نبی دے منبر دے چارے پاسے جو آ کے گھمدا ہا او حسین ہے۔ علی دے ہونجے نبی دی گود اچ، تے جیڑھا سمدا ہا او حسین ہے۔ قسم خدا دی، نبی خدا دا، وے جیکوں چمدا ہا او حسین ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ حاضر سئیں، حاضر، حاضر۔ نبی دی کنڈ کوں ہے تخت سمجھا، جو ٻہہ کے جھمدا ہا او حسین ہے۔ نبی دے منبر دے چارے پاسے جو آ کے گھمدا ہا او حسین ہے۔ علی دے ہونجے نبی دی گود اچ، وے جیڑھا سمدا ہا او حسین ہے۔ قسم خدا دی، نبی خدا، وے جیکوں چمدا ہا او حسین ہے۔ اور میں اڄ دے مہمان اعزاز ڈاکٹر منظور صاحب کوں گزارش کریساں، ساݙے کولوں ہن 10 منٹ، او اپݨا مہمان خصوصی نال وقت ونڈ چا۔ صحیح۔ اچھا، ٹھیک ہے۔ قاسم سیال صاحب کوں میں دعوت ݙینا، انہیں سفر کرݨے، انہیں نال فیملی ہے، ساݙے اڄ دے مہمان ہن۔ اور آ کے اپݨا اڄ دے پروگرام تے ڳالھیں وی کریسن، سارے ݙو چار دوستاں کوں شیلڈاں وی پیش کریسن۔ صحیح۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سٹیج پہ بیٹھے تمام ذی احتشام، ذی محتشم ہستیوں کو اور بالخصوص جامع الکمالات ہستی، ہمارے اس معاشرے کا بیش قیمت اثاثہ، محترم ذی وقار ذی شان نعیم کاظمی صاحب، ان کی نذر ایک شعر کروں گا کہ جن کا نعم البدل نہیں کوئی، آپ ان میں شمار ہوتے ہیں۔ معزز سامعین، یقینی طور پر آج اس روح پرور اور نورانی محفل کا جس عنوان سے انعقاد کیا گیا، میں اپنے آپ کو انتہائی خوش قسمت ترین انسان کہوں گا کہ مجھ جیسا عاصی و خطاکار زندیق کو یہاں آنے کا ذی احتشام نعیم کاظمی صاحب نے موقع دیا۔ آپ تمام احباب کو یہ کبریٰ کی مبارکباد پیش کروں گا۔ عید غدیر یقینی طور پہ یہ ہر اس کے لیے یہ عید ہے، یہ ہر اس کے لیے عید کبریٰ ہے جو یقینی طور پر نجیم الطرفین ہے، جو محمد و آل محمد کی ولایت پر یقین رکھتا ہے، ان سے عقیدت رکھتا ہے، ان سے محبت رکھتا ہے۔ در حقیقت جس کسی نے نعتیہ کلام پڑھا، کوئی منقبت پڑھی، کوئی قصیدے کی شکل میں کلام پیش کیا، جتنے بھی شعراء آفاق شاعر یہاں تشریف لائے، انہوں نے اپنی ماں کا دودھ پینے کا حق ادا کیا ہے۔ کیونکہ اہل بیت کو ماننا ماں سے تعلق رکھتا ہے۔ یہ دل میں محبت انہی کی ہوتی ہے جو نجیب الطرفین ہوتے ہیں۔ معزز سامعین، میں آپ کی سماعتوں کو زخمی نہیں کرنا چاہوں گا۔ میں نے بھی جانا ہے، آپ احباب نے بھی بہت دور افتادہ علاقوں سے یہاں تشریف لائے۔ یہ عید غدیر کا دن سردار الانبیاء، رحمت العالمین، محبوب کبریا واضح اعلان کر چکے، اہل عرب یاد رکھیں، میں جو بھی بولتا ہوں، جس کی تعظیم کے لیے بھی کھڑا ہوتا ہوں، اس میں میری کوئی منشا نہیں ہوتی۔ جو اللہ مجھے کہتا ہے، میں وہی اعلان کرتا ہوں، اسی کا پرچار کرتا ہوں، وہ پیغام آپ تک پہنچاتا ہوں۔ اور میں جناب سیدہ کے لیے، سلام اللہ علیہ کے لیے، میں خود نہیں اٹھتا، میں باپ ہوں، لائق تعظیم ہوں، لائق احترام ہوں، شریعت کے اعتبار سے بھی، معاشرتی اعتبار سے بھی، اخلاقی اعتبار سے بھی۔ اگر میں اپنی بیٹی کو اٹھتا ہوں تو اللہ کے حکم کے بعد اٹھتا ہوں کہ اللہ یہی چاہتا ہے جناب سیدہ کا احترام کیا جائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ کے بیٹے جنت کے مالک ہیں، جنت کے وارث ہیں۔ اور یقینی طور پر جس ہستی کے لیے رسول اٹھے، اسے جناب سیدہ کہتے ہیں، اور جس ہستی کے لیے جناب سیدہ اٹھے، اسے حضرت علی علیہ السلام کہتے ہیں۔ اور یقینی طور پر مولا کائنات حضرت علی علیہ السلام کی عقیدت میں، احترام میں، عزت میں، وقار میں یہ اعلان ولایت کے بعد صرف ان کی حیثیت میں اضافہ نہیں ہوا، ان کی حیثیت میں اللہ نے اس وقت، اس لمحے اضافہ کر دیا تھا جب اللہ نے کہا تھا، علی تو عین اللہ ہے، علی تو وجہ اللہ ہے، علی تو لسان اللہ ہے، علی تو ید اللہ ہے۔ اور جس خدا کا ہاتھ علی ہو، جس خدا کا چہرہ خدا ہو، علی ہو، اور جس کی زبان علی ہو، اس سے بڑھ کر میرے مولا علی کے لیے اور کیا اعزاز ہو سکتا ہے؟ یہ عید غدیر، یہ خم غدیر پر 1.25 لاکھ حاجیوں کے اس اجتماع میں اللہ کے حکم سے جو اعلان کرنے جا رہے تھے، وہ رسول خدا اپنی طرف سے نہیں کرنے جا رہے تھے، بلکہ اللہ کی منشا تھی، یا رسول اللہ، کل وعدہ وہ یاد جو تس نے مجھ سے عہد کیا تھا، آج اس کے اعلان کا وقت ہوا چاہتا ہے، اور اعلان کر اور دین کی تکمیل کر۔ یہ دین کی حسرت تھی کہ علی کا اعلان ہو۔ اے دین اس وقت تک مکمل ہو ہی نہیں سکتا تھا جب تک حضرت علی علیہ السلام کی ولایت کا اعلان نہ کیا جاتا۔ اور بس میں آپ کی سماعتوں کی نذر چند اشعار کروں گا اور آپ کی سماعتوں کو مزید زخمی نہیں کرنا چاہوں گا کہ میرے شعور کی سرحد میں آ سکا بھی نہیں، میرے شعور کی سرحد میں آ سکا بھی نہیں، یہ انتہائے علی ہے مگر انتہا بھی نہیں۔ میرے شعور کی سرحد میں آ سکا بھی نہیں، یہ انتہائے علی ہے مگر انتہا ہی نہیں۔ تمام مشکلیں حل ہو گئیں لمحوں میں میری، ابھی میں سوچ رہا تھا علی کہا بھی نہیں۔ اور قبلہ نصیر الدین نصیر صاحب کے درجات بلند ہوں، پر ان کی پوری منقبت کہ میں پوری نہیں پڑھوں گا، دامن وقت میں اتنی گنجائش نہیں ہے کہ منظر فضائے دہر میں سارا علی کا ہے۔ میں یہ سمت دیکھتا ہوں، نظارہ علی کا ہے۔ کل کا جمال جس کے چہرے پہ ہے عیاں، گھوڑے پہ ہے حسین، نظارہ علی کا ہے۔ اہل ہوس کی لقمۂ تر پر رہی نظر، نان و جویں پہ صرف گزارا علی کا ہے۔ مرہم دو نیم ہے سر مقتل پڑا ہوا، اب یہ اٹھے گا نہیں کہ یہ مارا علی کا ہے۔ کیوں دخل دیتے ہو تم عقیدت کی بات میں، دیکھو یہ معاملہ ہمارا علی کا ہے۔ اے عرض السلام کے صدقے، اس نورانی محفل کے صدقے آپ کی تمام حاجات کو پورا فرمائے۔ اللہ رب العزت آپ اور آپ کی نسلوں کو آباد و شاد رکھے۔ میں جناب محترم ذی وقار کا بہت مشکور ہوں کہ جنہوں نے میری خواہش پر، میری خواہش کا احترام کرتے ہوئے کہ میں نے جانا تھا، مجھے بلایا، میں سراپا تشکر ہوں۔ بہت بہت شکریہ۔ میں مہمان اعزاز سئیں ڈاکٹر منظور صاحب کوں گزارش کریساں آ کے سر قاسم سیال صاحب کوں آ کے ایوارڈ ݙیسن۔ سئیں ڈاکٹر منظور صاحب۔ بہت شکریہ۔ جناب، تشریف بڑھ سارے۔ Thank you very much. Thank you, sir. Thank you, sir. کاظمی صاحب، آپ آئیں نا ادھر۔ بہت بہت شکریہ۔ اچھا سر، بہت شکریہ۔ افسوس کہ میں آپ کو سنتا، لیکن میں نے جھنگ جانا ہے۔ بہت شکریہ سر۔ مہربانی سر۔ میں دعوت کلام کریساں مہمان اعزاز جنہاں نے ایوارڈ ݙتے کاظمی صاحب کوں، سئیں ڈاکٹر منظور صاحب۔ تمام دوستاں کوں بندہ ناچیز طرفوں السلام علیکم۔ وقت قلیل، انشاءاللہ تہاݙا وقت نہ گھنساں، ایویں ݙو شعر حاضری۔ جݙاں وی کوئی آرزو کر کے لکھداں، ذرا غور نال سݨسو۔ جݙاں وی کوئی آرزو کر کے لکھداں، تصور علی روبرو کر کے لکھداں۔ جݙاں وی کوئی آرزو کر کے لکھداں، تصور علی روبرو کر کے لکھداں۔ علی لفظ لکھݨ توں منظور پہلے میں دل تے قلم دا وضو کر کے لکھداں۔ زبان تے قرآن رکݨ نہیں ݙیندا، زبان تے قرآن رکݨ نہیں ݙیندا، سخا دے سمندر کوں سکݨ نہیں ݙیندا۔ اے معصوم کینجھا شکم پاک وچ ہے، اے معصوم کینجھا شکم پاک وچ ہے، بتیں اڳوں اماں کوں جھکݨ نہیں ݙیندا۔ مہربانی۔ علی کوں رتبہ مزید ݙیسی، علی کوں رتبہ مزید ݙیسی، خدا ولا کر تاکید ݙیسی۔ نی پل کوں کوئی کر کراس سڳدا، علی نہ جے تئیں رسید ݙیسی۔ اڄ دی اس محفل دے آخری شاعر، مہمان خصوصی ہن ساݙے استاد شعر ہن، قابل عزت، قابل احترام سید ساجد بخاری صاحب۔ دعوت کلام ݙیساں سئیں سید ساجد بخاری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوست صلوات دے نال آپ دی زبان کوں حضور کریسوں۔ مختصر ٹائم دے وچ مختصر دی حاضری کہ پڑھ پڑھ قرآن دا آیتاں کوں کئی ݙیکھے قلم دی زد دے وچ۔ پڑھ پڑھ قرآن دا آیتاں کوں کئی ݙے ڳئے قلم دی زد دے وچ۔ کر الٹ پلٹ مفہوم ایندا ڳئے ٹر ہن بغض حسد دے وچ۔ بسم اللہ، بسم اللہ۔ پڑھ پڑھ قرآن دا آیتاں کوں کئی ݙے ڳئے قلم دی زد دے وچ۔ کر الٹ پلٹ مفہوم ایندا ڳئے ٹر ہن بغض حسد دے وچ۔ کئی کر تاویلاں حاشیے وچ ونڄ پہنچن قید لحد دے وچ۔ پر اڄ تئیں ہے قرآن اونویں، نئیں فرق آیا شد مد دے وچ۔ پر اڄ تئیں ہے قرآن اونویں، نئیں فرق آیا شد مد دے وچ۔ اے ٻئی ڳالھ اے نئیں پھر سڳیے قرآن دی او تحریر اتے۔ ہتھ پھر پئے تاں ہتھ مار گھدے اوندے معنی تے تفسیر اتے۔ توجہ ہے نا سئیں؟ ہتھ پھر پئے تاں ہتھ مار گھدے اوندے معنی تے تفسیر اتے۔ اور ہے اعلیٰ افضل آل نبی اولاد علی قرآن دے وچ۔ ہے اعلیٰ افضل آل نبی اولاد علی قرآن دے وچ۔ پڑھ 30 پارے دی منزل وچ ٻیا مدنی دے فرمان دے وچ۔ پڑھ انما دی آیت کوں توحید دے خاص اعلان دے وچ۔ یا ودھ انہاں توں ڳول ݙکھائی سارے جمل جہان دے وچ۔ یا مہربانی۔ مہربانی۔ یا وت انہاں کوں ڳول ݙکھا، ایں سارے جمل جہان دے وچ۔ میں اپݨی طرفوں نئیں آہدا، قرآن آہدے اے طاہر ہن۔ میں اپݨی طرفوں نئیں آہدا، میں اپݨی طرفوں نئیں آہدا، قرآن آہدے اے طاہر ہن۔ توں معصیت دا پتلا ہیں، اے معصیت توں ٻاہر ہن۔ اور مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ اور قرآن دی 300 آیت دا ہے مرکز محور پیر علی۔ قرآن دی 300 آیت دا ہے مرکز محور پیر علی۔ جئیں علم دا شعار محمد ہے، اوں علم دا ہے در پیر علی۔ بھانویں ننھا سے میں یشری دا، مضمون تے مظہر پیر علی۔ جئیں کعبے کوں ہے زیب ݙتا، او صادق گوہر پیر علی۔ اور قطعی غلط ہے کہ آل احمد دے دشمناں کوں وی جام ملسی۔ قطعی غلط ہے، ایندے اتے فوکس کرݨے۔ قطعی غلط ہے کہ آل احمد دے دشمناں کوں وی جام ملسی، یا حور و غلمان دی عنایت، سکون ملسی، آرام ملسی۔ ایں ذہن ناقص دی سوچ سالم تے خواب سارے ادھورے رہسن۔ جنہاں کوں حق دی سنڄاݨ نئیں تھئی، انہاں کوں جنت مقام ملسی، قطعی غلط ہے۔ مہربانی۔ قطعی غلط ہے۔ اور صفا ہے شیشے دے وانگ سب کجھ۔ قبلہ سئیں، صفا ہے شیشے دے وانگ سب کجھ۔ ضمیر زندہ عمل ݙسیندے۔ سنبھل جو جوڑے جناب جیندے، شعور شامل عقل ݙسیندے۔ کیا ہے تے کیا ہے ملݨا، نہ سوچ ایندا وی حل ݙسیندے۔ کون؟ اے دل ہے جسٹس تیݙے بدن دا، اتھائیں کیتیں دا پھل ݙسیندے۔ مہربانی، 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 مہربانی۔ اور کجھ سوچ ذرا ایویں دھو نہ کر، کجھ سوچ ذرا ایویں دھو نہ کر، نہ دین کہیں کوں سستا گھن۔ کجھ سوچ ذرا ایویں دھو نہ کر، نہ دین کہیں توں سستا گھن۔ جنہاں کل نئیں قلم دوات ݙتی، انہاں کول نہ علم دا بستہ گھن۔ کجھ سوچ ذرا ایویں دھو نہ کر، نہ دین کہیں توں سستا گھن۔ جنہاں کل نئیں قلم دوات ݙتی، انہاں کول نہ علم دا بستہ گھن۔ اور ایویں مار ولا کے ول نہ کھا، ایویں مار ولا کے ول نہ کھا، نہ مفتی ڳل وچ پھستا گھن۔ جنہاں توڑ پچاوݨے جنت وچ، او رہبر چݨ، او رستہ گھن۔ او رہبر چݨ، او رستہ گھن۔ اور سجدہ سدا جئیں کیتے اللہ کوں بالیقین۔ قبلہ سئیں توجہ۔ سجدہ سدا جئیں کیتے اللہ کوں بالیقین۔ مہر صاحب، سجدہ سدا جئیں کیتے اللہ کوں بالیقین، مہر نبی دا راکب مسکن جیندا زمین۔ مہر نبی دا راکب مسکن جیندا زمین۔ اور ہجرت دی رات جیکوں، ہجرت دی رات جیکوں سرور بݨائے امین۔ اللہ وی چݨ گھدا ہے احمد دا جانشین۔ اللہ وی چݨ گھدا ہے، اللہ وی چݨ گھدا ہے احمد دا جانشین۔ اور بازو پکڑ کے خم اچ سب کوں ݙکھا ݙتے۔ بازو پکڑ کے خم اچ، مخلص سئیں، بازو پکڑ کے خم اچ سب کوں ݙکھا ݙتے، اپݨے بھرا علی کوں مولا بݨا ݙتے۔ اپݨے بھرا علی کوں مولا بݨا ݙتے۔ اور توجہ کریسو کہ لحم و کلامی آکھے رب دی رضا دے سنگ۔ لحم و کلامی آکھے رب دی رضا دے سنگ، دم و کا دمی آکھے اذن خدا دے سنگ۔ مہربانی۔ لحم و کلامی آکھے رب دی رضا دے سنگ، دم و کا دمی آکھے اذن خدا دے سنگ، اور بخشے نصیر مولا سئیں کوں دعا دے سنگ۔ بخشے نصیر مولا سئیں کوں دعا دے سنگ، ٻولے جگر تاں ٻولے وعید اعلیٰ دے سنگ۔ ٻولے جگر تاں ٻولے وعید اعلیٰ دے سنگ، بلغ دا حکم ربی قاصد پچا ݙتے۔ بلغ دا حکم ربی قاصد پچا ݙتے۔ خم اچ نبی توں دین اڄ پورا کرا ݙتے۔ خم اچ نبی توں دین اڄ پورا کرا۔ ٹھیک ہے، آؤ، آؤ، آؤ۔ سئیں، میں گزارش کریندا اڄ ساݙے صاحب صدر عامر رزاق صاحب آ کے ساݙے قلم حروف دوست ادبی تنظیم ملتان کے زیر اہتمام اڄ دا پروگرام عید غدیر ایوارڈ آ کے حاصل کریسن۔ سب توں پہلے اعزاز رکھݨ والے سئیں عامر ستار، اڳوں ناں آ ڳئے سئیں ستار عامر صاحب آ کے ایوارڈ گھنسن۔ سئیں آؤ سئیں عامر صاحب، ݙوہائیں عامر، واہ واہ یار، تاڑی، خوبصورت جوڑی بݨی ہے۔ ٹھیک ہے سر۔ سئیں صادق حسین صادق صاحب، جاوید باقی صاحب تشریف گھن آسن، اپݨا ایوارڈ حاصل کریسن۔ سئیں، میں بخاری صاحب کوں گزارش کریساں۔ ٹھیک ہے سر، بخاری صاحب کوں گزارش کریساں، آ کے ایوارڈ ݙیسن سئیں۔ صابر لنگاہ صاحب ایوارڈ حاصل کریسن۔ ڈاکٹر فیاض برمانی، غلام محمد غازی، یاسین خان بلوچ، صابر لنگاہ، امتیاز ظفر۔ جی، ملک فیاض امان کوں میں گزارش کریساں۔ سئیں، لے لینا بابا سئیں۔ غلام محمد غازی صاحب۔ سئیں، ڈاکٹر فیاض برمانی صاحب۔ یاسین خان بلوچ۔ ملک فیاض امان صاحب کوں گزارش کریساں، آ کے ایوارڈ ݙیسن سئیں۔ یادگار لمحہ سئیں۔ سئیں امتیاز ظفر صاحب۔ سئیں جاوید باقی ہو ڳیا۔ سلیم عاقل صاحب۔ قمر کیانی۔ سلیم عاقل صاحب۔ مظہر قادری صاحب۔ سلیم عاقل۔ سلیم عاقل صاحب، زوار زاری صاحب۔ مظہر قادری صاحب۔ ملک غلام مرتضیٰ صاحب کوں میں گزارش کریساں۔ ڈاکٹر منظور صاحب، زواری صاحب۔ ڈاکٹر منظور صاحب اڄ ساݙے مہمان اعزاز۔ اے ڈاکٹر منظور صاحب۔ ملک غلام مرتضیٰ صاحب۔ اجمل گاݙی صاحب تشریف گھن آسن، اجمل گاݙی صاحب۔ ابراہیم نجفی صاحب۔ اجمل خان۔ جی سر۔ ہاں، ہاں، ملک ارشد خان۔ سر، وہ، ہاں، وہ میں آپ کو آیا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ اچھا، ٹھیک ہے سر۔ میں سر، میں حاضر، حاضر۔ دانیہ بیٹھے ہیں۔ صادق ہو گئے؟ صادق ٹھیک ہے۔ مہر غفاری لک صاحب۔